ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ئىز قالدۇرۇۋاتقان ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. بىزنىڭ بۈگۈنكى پروگراممىمىزنىڭ قىممەتلىك مېھمىنى بولسا، تۈركولوگىيە ساھەسىدە، شۇنداقلا بۇ فولكلور ساھەسىدە 70تىن ئارتۇق ئىلمىي ماقالە ۋە ئالتىدىن ئارتۇق كىتاب روياپقا چىقىرىش ئارقىلىق ئىلمىي ساھەدە زور نەتىجىلەر يارىتىشقىلا قالماستىن، ئۆزىنىڭكى كىچىك پېئىللىكى، كەمتەرلىكى بىلەنمۇ چوڭ-كىچىك ھەممىمىزنىڭ قەلبىدىن چوڭقۇر ئورۇن ئالغان، شۇنداقلا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى رەئىسى، ئەگە ئۇنىۋېرسىتېتى تۈرك دۇنياسى تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى پروفېسسورى ئالىمجان مۇئەللىم بولىدۇ. ئالىمجان مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. رەھمەت. ئالىمجان مۇئەللىم، سىزنىڭكى بۇ تەرجىمىھالىڭىزنى ئوقۇپ شۇنداق بىر ھاياجانلاندىم. ئالدى بىلەن سىزنىڭكى بۇ، سىز تۇغۇلۇپ ئۆسكەن ئائىلىدىن باشلىساق، سىز قانداق بىر ئائىلىدە دۇنياغا كەلدىڭىز؟ ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، قەدىرلىك كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ئالدى بىلەن ھەممىڭلارغا ئالىي ئېھتىرامىمنى بىلدۈرىمەن. سالىمىمنى ۋە ھۆرمىتىمنى، مۇھەببىتىمنى يوللايمەن. ماڭا بۈگۈن بۇ پۇرسەت ۋە ئىمكاننى بەرگەن ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىغا رەھمەت ئېيتىمەن. شۇنداقلا يەنە مۇشۇ پروگراممىنى ئورۇنلاشتۇرغان ئادىلجان ئەرئۇيغۇر ئەپەندىمگە رەھمەت ئېيتىمەن. ئەمدى مەن ئۆزەم تۇرپاندا تۇغۇلۇپ ئۆسكەن، 1962-يىلى، شۇ 11-ئايلاردا بولسا كېرەك، 11-ئاينىڭ 14-كۈنى دەپ خاتىرىلەنگەن نېمىگە، نوپۇس دەپتىرىگە. شۇ ۋاقىتلاردا تۇغۇلغان، شۇ تۇرپاننىڭ مۇشۇ چاتقال دېگەن يېزىسى. بۇ، يەنى تۇرپان شەھىرىدىن 14 كىلومېتىر يىراقتا بولغان، يەنى شەھەر مەركىزىگە 14 كىلومېتىر كېلىدۇ بىزنىڭ يېزا. شۇ يېزىدا تۇغۇلۇپ ئۆسكەن. ھەم بىزنىڭ يېزىغا ما خىتايلار شۇ ۋاقىتلاردا خۇڭچى گۇڭشې دەيدۇ ئەمدى. نېمە، قىزىل بايراق گۇڭشېسى دەپ دەيدۇ. شۇ ۋاقىتلاردىكى ئىسمى شۇنداقتى. ئەمما ئەنئەنىۋى ئىسمى چىشىرنى كارىز. چىشىرنى كارىز دېگىنى ئاشۇ كارىزنىڭكى ئىگىلىرىنىڭكى ئىسمى بىلەن ئاتالغان بىزنىڭ يېزا. چىشىرنى كارىز دەپ ئاتالغان. مەن شۇ يېزىدا تۇغۇلۇپ ئۆسكەن. ئائىلەم بىر، يەنى ئوتتۇرا ھال بىر ئائىلە. شۇ ۋاقىتلاردا، كېيىنكى ۋاقىتلاردا بۇ مەدەنىيەت زور ئىنقىلابى جەريانىدا بىزنىڭ ئائىلىگە مۇشۇ باي ئائىلە ياكى بولمىسا پومېشچىك ئائىلە دېگەندەك بىر قالپاق كىيگۈزۈپ، سازاي قىلغانلىقىنى ئېسىمدە. ئاتام ئىنايەت تۇردى شۇ ۋاقىتلاردا بىر موللا ئىكەن. شۇ ۋاقىتتا كېيىنكى، مەن 9 يېشىمدا ئاتام ۋاپات بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن خەلق، يەنى بىزنىڭ يېزىدىكىلەر مېنىمۇ موللام دەيتتى. ئالىم موللام دەيتتى. مېنىڭ لەقىمىم ئالىم موللامتى شۇ ۋاقىتلاردا. ئاشۇنداق بىر ئوتتۇرا ھال بىر ئائىلىدە تۇغۇلغان. بىزنىڭ ئائىلە ھەم شەھەردىمۇ بار، ھەم يېزىدىمۇ بار. ئىككى ئائىلە، ئىككى تەرەپتە تۇراتتۇق. مەن يېزىدا تۇغۇلۇپ چوڭ بولغان، ئەمما داۋاملىق بازاردىكى ئۆيگىمۇ، شەھەردىكى ئۆيىمىزگىمۇ بېرىپ تۇراتتۇق. يەنى توغرىسى، شۇ ۋاقىتلاردا، يەنى ماۋۇ مەدەنىيەت زور ئىنقىلابىنىڭ باشلىنىشتىن بۇرۇنقى يىللار، يەنى 62-يىلى. مەدەنىيەت زور ئىنقىلابى ئۆزىڭىز بىلىسىز، 1966-يىلى باشلىغان. شۇ ۋاقىتلاردىكى ۋەقەلەر خىيال-مىيال ئەقلىمدە. شۇ ۋاقىتتا ئاتامنى مۇشۇ موللام، داشقال دەپ، دىنىي ئۇنسۇر دەپ، شۇ سازاي قىلغانلىقىنى كۆرگەن. داۋاملىق سىياسىي ھەرىكەتلەر، سىياسىي يىغىنلار دېگەندەك ناھايىتى كۆپ بولۇپ تۇراتتى. شۇنداق شارائىتتا ئوقۇدۇم. شۇ ئوتتۇرا مەكتەپ، باشلانغۇچ مەكتەپنى شۇ بىزنىڭ مەھەللىدە، شۇ بىزنىڭ يېزىدا ئوقۇدۇم. ئۇنىڭدىن كېيىن 1975-يىلى ئوتتۇرا مەكتەپكە چىقتۇق. ئۇنىڭدىن كېيىن يەنە تولۇق ئوتتۇرا مەكتەپنى ئوقۇدۇق. پۈتۈن بۇ مەكتەپلەر ھەممىسى شۇ بىزنىڭ يېزىدا بولدى ئەمدى. 80-يىلغا كەلگەن ۋاقتىدا بىز شۇ ۋاقىتتا دۆلەتلىك نېمىگە، ئىمتىھانغا كىردۇق. ئۇنىۋېرسىتېتقا كىرىش ئىمتىھانىغا كىردىم. ئىككى باسقۇچلۇق ئىمتىھان بارتى بۇ ۋاقىتلاردا. بىرىنچى باسقۇچتا شۇ تاللاش ئىمتىھانى ئەمدى. ئاشۇ بىرىنچى باسقۇچنى ئۆتكەن ئادەم ئىككىنچى قېتىمقى ھېلىقى رەسمىي ئۇنىۋېرسىتېتكە ئۆتۈش ئىمتىھانىغا كىرەتتى. ئاشۇ بىرىنچى قېتىملىق، يەنى بىرىنچى باسقۇچلۇق ئىمتىھاندا مەن مۇشۇ تۇرپان ۋىلايىتىدە بىرىنچى بولغان. مۇشۇ ئىجتىمائىي پەنلەر بويىچە بىرىنچى بولغان. ئاشۇ ئىككىنچى قېتىملىق مۇشۇ ئىمتىھاندا، يەنى ئىجتىمائىي پەن بويىچە مۇشۇ پۈتۈن شەرقىي تۈركىستان بويىچە ئىككىنچى بولدۇم. مۇئەللىم، مۇشۇ يەردە بىر سىزگە نېمە قىلساق، بۇ تەرجىمىھال ئوقۇغۇچىنىڭ شۇنداق بىر گەپ سۆزى ماڭا ۋەقە تەسىر قىلدى. بۇ دادىڭىز رەھمەتلىك، بۇ مەيدانى ئىنتايىن روشەن ئىكەن، بولۇپمۇ خىتاي كوممۇنىست پارتىيىسى، بولۇپمۇ ماۋزېدۇڭغا نىسبەتەن. بۇ ماۋزېدۇڭ ھەممە ئادەم، ماۋزېدۇڭ سەن تۈمەن مىڭ يىل ياشا، بىزنىڭ داھىيىمىز دەۋاتقان دادىڭىز ناھايىتى مەردانىلىك بىلەن ماۋزېدۇڭ كاپىر دەپ تىللاپتىكەن. بۇ ھەقىقەتەن ئىنساننى خوش قىلىدىغان ئاشۇنداق بىر ھېلىقى ۋەھىمىلىك پەيتلەردىمۇ دادىڭىز ئۆزىنىڭ مەيدانىنى ناھايىتى ئېنىق ئىپادىلەپتىكەن. بۇ سىزگە تەسىر قىلغانمىتى؟ شىمدى ئۇ ۋاقىتلاردا بىز ئاتام بىلەن ئاشۇ نېمىگە، ھەر خىل نېمە، بازار، شەھەرگە باراتتۇق ۋە ھەر قايسى يەرلەرگە بېرىپ باراتتۇق بىللە. ئاتام مېنى ناھايىتى ۋاقىتلاردا مەكتەپكە بارساممۇ، بىر يەر بارىدىغان ۋاقىتتا مېنى ئېلىۋالاتتى. شۇ ۋاقىتتا يول ئۈستىدە ھېلىقى ھەممە يەردە مۇشۇ ماۋزېدۇڭنىڭكى ھەيكەللىرى بار، ئۆزىڭىزمۇ بىلىسىز ۋاقىتلاردا بەلكى. ھېلىقى تام، نېمىلەر، تامغا شۇ نېمىسىنى ئېسىپ رەسىملىرىنى. شۇ يەردە دېھقانلار ئىشقا ماڭغان ۋاقىتتا شۇ ھەيكەلنىڭ ئالدىغا بېرىپ تازىم قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئىشقا باراتتى. ئىشتىن قايتىپ كەلگەن ۋاقىتتا يەنە شۇ تازىم قىلىپ، خىتاينىڭكى، بۇ ماۋزېدۇڭنىڭكى ھەيكىلىنىڭكى ئالدىدا ئۆيلىرىگە قايتاتتى. شۇنداق بىر كۈن، شۇنداق كۈنلەرنىڭ بىرىدە ئاتام بىلەن بىر شەھەرگە كېتىۋاتقان ۋاقىتتا، شۇ ھەيكەلنىڭ ئالدىغا كەلگەن ۋاقىتتا، «ۋۇ كاپىر» دەپ تۈكۈردى نېمىگە، ماۋزېدۇڭنىڭكى ھەيكىلىگە. قورقتۇم ئىچىدە، ئىچىمدە. بۇ خەق ئاڭلاپ قالسا قانداق بولىدۇ؟ لېكىن مەندە ئاشۇنداق بىر نېمىنى، ئاشۇنداق بىر ئەھۋالنى كۆرگەندىكىن، ئۆزۈمدىن ھېلىقى ۋاقىتلار كىچىك بىز، تەبىئىي، ئۇقمايمىز نۇرغۇن نەرسىنى. ئەمما نېمە ئۈچۈن مۇشۇنداق قىلغاندۇ، مۇشۇنداق دەيدىغاندۇ دېگەن بىر سوئال پەيدا بولغانتى مەندە. ئۇ ۋاقىتلاردا بىز كىچىك، ھېلىقى ئۇ ۋاقىتتىكى سىياسەتنىكى ھېلىقى ماھىيىتىنى بەك چۈشىنىپ كەتمىگەن. جەمئىيەتتىكى ئاساس ئېقىم ئەمدى شۇ ماۋزېدۇڭغا ناھايىتى ھېلىقى خۇدادەك كۆرىدىغان بىر نېمە بارتى، ئەھۋال بارتى. ئۇ يىللار. ئۇ يىللار، يەنى 60-يىللار، 60-يىللارنىڭكى ئاخىرى ناھايىتى ھېلىقى چوڭقۇرلاشتى بۇ نېمە. ئەمما شۇ ۋاقىتلاردا نۇرغۇن ھېلىقى ماڭا تەسىر قىلغان نۇرغۇن نەرسىلەر بار. مەسىلەن، بىزنىڭ ئۆيدە نۇرغۇن كىتابلار بارتى شۇ ۋاقىتلاردا، قەدىمكى كىتابلار. ئاتام ھېلىقى موللا بولغاندىكىن، ھېلىقى ئەرەبچە، پارسچە بىلەتتى. بىزنىڭ ئۆيدىن ئاشۇ بىر ئارابا، بىر ھارۋا كىتاب چىقتى. ئاشۇ مىلىسلەر، خەلق ئەسكەرلىرى ئۇ ئۆينى ئاختۇرۇپ، بۇلارنى تېپىپ چىقىپ، ئاشۇ يېزىنىڭ ئوتتۇرىسىدا كۆيدۈردى. شۇنداق ئىچىم ئاغرىدى، ئەمما شۇ ۋاقىتلاردا يامان نېمە بولغانتىم، بىئارام بولغانتىم. چۈنكى ناھايىتى چوڭ كىتابلار، كىچىك كىتابلار ئەمەس، چوڭ كىتابلار، ۋاقىتلاردىكى قەدىمكى كىتابلار بەلكى ئاشۇنداق بولسا كېرەك. يەنى قەدىمكى نۇرغۇن كىتابلار، بىر ھارۋا كىتاب دېگەن ئاز كىتاب ئەمەس، چوڭ قەدىمكى كىتابلار. پەقەت شۇنىڭ ئىچىدىن بىرلا كىتابنى ساقلاپ قالالىدۇق. ئۇ كىتاب ھېلىمۇ بار ئۆيدە. ئاشۇ پارسچە يېزىلغان بىر كىتابكەن، ناھايىتى قەدىمكى بىر كىتاب. رېتسېپلەر، يەنى ھېلىقى مۇشۇ خەلق تېبابىتىدە ئىشلىتىلىدىغان رېتسېپلەر كىتابى ئىكەن بۇ. ئاتام شۇ كىتابنى قوللىنىپ، ئىشلىتىپ، ناھايىتى ھېلىقى داڭلىق بىر ھېكىم بولغان، دوختۇر بولغان. كېيىن ئاتام ۋاپات بولغاندىن كېيىن ئۇ كىتابنى ئاشۇ بىزنىڭكى يېزىنىڭكى باشلىقى ئېلىۋېلىپ، ئاشۇ ئوقۇپمۇ، يەنى ئۇمۇ خېلى داڭلىق بىر ھېكىم بولۇپ چىقتى كېيىن. ئۇ كىتاب ھازىرمۇ قولىمىزدا بار، لېكىن مەن ئۇنى ماۋۇ تۈركىيەگە ئېلىپ كېتەي دېگەن ۋاقىتتا قارىسام، ئۇ ۋاقىتلاردىكى مۇنداق كىتابلارنى تېشىغا چىقىرىش نېمە ئەمدى مەنئى قىلىنغانلىقى ئۈچۈن بىراز ئەندىشە ئەتتۇق، بىئارام، نېمە، قورقتۇق. قولىمىزدا بار، بەلكى ئۇنىڭ فوتوكوپىيىسىنى ئېلىپ، كوپىيەسىنى ئېلىپ، ئېلىپ چىقىش مۇمكىن، بەلكى تېشىغا، سىرتقا. ئاشۇنداق كىتابلاردىن بىر ھارۋا بارتتى. ئاشۇلارنىڭ ھەممىسىنى كۆيدۈرۈۋەتتى. ئۇنىڭدىن باشقا يەنە ماڭا تەسىر قىلغان نەرسە، ئاشۇ يېزىدا مۇشۇ بىزنىڭكى ئەنئەنىۋى مىللىي كىيىملەر بار. كىيىم-كېچەكلەر، مۇشۇ دوپپىلار، قەدىمكى مۇشۇ مىللىي، قەدىمكى ئەمەس، مۇشۇ مىللىي كىيىملەر، مۇشۇ مۇشۇ ئاياللارنىڭكى مۇشۇ ئەنئەنىۋى كىيىملىرى، ئەرلەرنىڭكى مۇشۇ قەدىمكى نېمىسى، ئەنئەنىۋى كىيىملەرنىڭ ھەممىسىنى توپلاپ، ئاشۇ دوپپىلار بارغۇ، شۇنداق چىرايلىق دوپپىلار بار. ئاشۇلارنىڭ ھەممىسىنى ئاشۇ يېزىنىڭ ئوتتۇرىسىدا ئاتەش ئوت يېقىپ، ئاشۇ ھەممىسىنى ئاشۇ كۆيدۈرۈۋەتكەنتى. ئاشۇ مىللىي قىياپەتلەرنى، كىيىملەرنىڭ ھەممىسىنى ئاشۇ يېزىنىڭ ئوتتۇرىسىدا ئاشۇ ئوت يېقىپ، ئوتقا تاشلاپ كۆيدۈرۈۋەتكەن. يەنى شۇنى مەن ئويلاپ قالدىم-دە شۇ ۋاقىتلاردا، تەبىئىيكى، بۇ كىيىم-كېچەكنىڭكى نېمىسى بار، زىيىنى بولىدىغاندۇ؟ مىللىي قىياپەت دوپپىلار، كۆپىنچىسى دوپپا. بۇلارنى كۆيدۈرۈۋېتىشنىڭكى نېمىسى، مەقسىتى نېمە؟ شۇنداق نەرسىلەر، شۇنداق سوئاللار ئەقلىمگە كەلگەنتى. كېيىن، ئەلۋەتتە، چوڭايغاندىن كېيىن بۇنى ئويلىساق، ئاشۇ خىتاينىڭ ئاشۇ مىللىي كىملىكنى، مىللىي مەدەنىيەتنى يوق قىلىپ، مۇشۇ ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىشنىڭ بىر نېمىسى ئىكەن شۇ ۋاقىتتا. باشلانغان ئىكەن-دە. مۇئەللىم، بۇ سىز يېزىدا چوڭ بوپسىز، ئۇنىڭدىن كېيىن ئاتىڭىزدىن كىچىكلا ئايرىلىپ قاپسىز. ئۇنىڭدىن باشقا ۋاقىت شارائىت ئىنتايىن چەكلىك. ئەمما مۇشۇنداق بولۇشىغا قارىماي، سىز تۇرپان بويىچە ئالىي مەكتەپتە ئىمتىھاندا ئىجتىمائىي پەن ساھەسىدە بىرىنچى بوپسىز، ھەتتا پۈتۈن شەرقىي تۈركىستان بويىچىمۇ ئىككىنچى بوپسىز. سىزنىڭ مۇشۇنداق بىر نەتىجىگە ئېرىشىشىڭىزدە كىملەرنىڭكى ۋە نېمىلەرنىڭ تەسىرى بولغاندۇ؟ ئاتام بۇ مېنىڭكى ئوقۇشۇمغا ناھايىتى ئالاھىدە كۆڭۈل بۆلگەن. لېكىن ئاتامدىن كىچىك ۋاقتىدا، شۇ 9 يېشىمدا ئايرىلىپ قالدىم. ئۇنىڭدىن كېيىن ئاكام ئاساسەن مېنى چوڭ قىلىپ يېتىشتۈردى. ئاكام ئۆزىمۇ ھېلىقى ئوقۇغان بىر كىشى. ئۆزىمۇ مۇئەللىم، شۇ ئوقۇتقۇچى بولۇپ، كېيىن ھازىر پېنسىيەگە چىقىپ كەتكەن. ئۆزى مۇئەللىم بولغانلىقى ئۈچۈن ئاشۇ مېنىڭكى ئوقۇشۇمغا ناھايىتى ئالاھىدە كۆڭۈل بۆلگەن. ئاساسەن مېنى ئاشۇ ئاكام يېتىشتۈرگەن ئەمدى. مېنى قوللىغان، نۇرغۇن ئىشلاردا ماڭا ھېلىقى قوللاپ، دەستەك بولۇپ دېگەندەك، مېنىڭكى يېتىشىشىمگە ئالاھىدە كۆڭۈل بۆلگەن. شۇ ۋاقىتلاردا كىتاب بولۇش، تېپىشمۇ يامان تەستى ئۇ ۋاقىتلاردا. ئۇ كىتاب تېپىپ ئوقۇش مۇمكىن ئەمەس ئۇ يېزىلاردا. بىر كىتابنى ئاشۇ تېپىپ ئالساق، شۇ نەچچە قېتىم ئوقۇپ ئۇنى، ھېلىقى يېڭى كىتاب چىقتىمىكىن دەپ شەھەرگە بېرىپ، داۋاملىق ساقلاپ ئولتۇرغان يەرلىرىمىز بار كۈنلەرچە. يېڭى كىتاب چىقسا بىر ئېلىپ كېتەيلى دەپ. ئاكام شۇ ۋاقىتلاردا كىتاب تېپىپ بېرەتتى ماڭا. ئۆزىمۇ ئوقۇيتتى، ئۆزى ئوقۇپ بولغان كىتابلارنى ماڭا بېرەتتى. ئاشۇنداق قىلىش ئارقىلىق ئاشۇ يىللاردا مۇشۇ كىتاب ئوقۇش بىلەن باشلىغانتىم. مۇئەللىم، سىز ئالىي مەكتەپتىن يۇقىرى نەتىجىلەرگە ئۆتتىڭىز. ئالىي مەكتەپكە بارغاندىن كېيىن ئۇ يەردىكى مەركىزىي مىللەتلەر ئىنستىتۇتىمۇ دەيدۇ شۇ ۋاقىتتىكى. ئۇ ياقتىكى ئوقۇش كەيپىياتى، ئۇنىڭ مۇئەللىملارنىڭكى سەۋىيەسى، ساۋاقداشلارنىڭكى سەۋىيەسى سىزگە نىسبەتەن قانداقتى؟ سىز ھېلى خىيال قىلغان نەرسىنى تاپالدىڭىزمۇ ئۇ يەردىكى؟ ئەمدى يەنە بىر قىزىق تەرىپى شۇ، مەن تۇرپاندىن بېيجىڭغا بارغان ۋاقتىدا، ئۇ يەر بېيجىڭدا ئالدى بىلەن خىتايچە ئۆگەندۇق 2 يىل. ئۇ ۋاقىتتا مەن بىر ئېغىزمۇ خىتايچە بىلمەيتتىم-دە. يېزىدا چوڭ بولۇپ ئۆسكەن ئادەملەر. يېزىدا بىزنىڭ مەكتەپتە خىتايچە دەرسمۇ بارتتى، لېكىن ھېچكىم خىتايچە ئۇنداق ئۆگىنىپ كەتمەيدۇ ئۇنى. ۋە بېيجىڭغا بارغان ۋاقتىمدا خىتايچىمۇ بىلمەيتتىم. شۇنىڭ بىلەن شۇ 1-2 يىل خىتايچە ئۆگىنىشكە تىرىشتۇق. تەبىئىي خىتاي مۇئەللىملەر، خىتايچە ئۆگىتىدىغان خىتاي مۇئەللىملەر بارتتى. ئۇلارمۇ ناھايىتى شۇ بىزنىڭ مەملىكەتتە، شەرقىي تۈركىستاندا كېلىپ، شەرقىي تۈركىستانغا كېلىپ ئۇيغۇرچە ئۆگىنىپ، ئۇندىن كېيىن بېيجىڭغا قايتىپ كەتكەن ئىنسانلاركەن. كۆپىنچىسى ئۇيغۇرچىنى بىلىدىكەن. بۇ خىتاي بولسىمۇچۇ، ئاڭلىمىغانلىقى، چۈشەنمىگەن ۋاقىتلاردا ئۇيغۇرچە چۈشەندۈرەتتى. ئۇيغۇرچە بىلىدىغاندىكىن بۇلار. بەزىلىرى ئاشۇ مۇئەللىملەرنىڭكى نېمىسى ناھايىتى چوڭ. ئاشۇ خىتايچە، ئاشۇ مىللەتلەر ئىنستىتۇتىدا بىزگە مۇشۇ خىتايچە ئۆگەتكەن بەزى مۇئەللىملەر بار. ھازىرمۇ بەزىلىرى ناھايىتى، نېمە ئەمدى، ناھايىتى كۆڭۈل بۆلەتتى، ئۇيغۇرلارنى ياخشى چۈشىنىدىغان مۇئەللىملەر. بەزىلىرى ئۇيغۇرچىنى ناھايىتى ياخشى بىلىدىغان كىشىلەر ئىدى. بىز ئۇلاردىنمۇ كۆپ پايدىلاندۇق. خىتايچە ئۆگىنىپ بولغاندا، ئۆگەنگەندىن كېيىن، ئۇندىن كېيىن مانا كەسپىي دەرسلەرگە باشلىدۇق. شۇ ۋاقىتلاردا بىزگە دەرس بېرىدىغان مۇئەللىملەردىن شۇ تۇرسۇن ئايۇپ، ئۇنىڭدىن كېيىن خەمىت ئۆمۈر، گېڭ شىمىن پروفېسسور، ئۇنىڭدىن كېيىن ئابدۇرئوپ مۇئەللىم، ئابدۇرئوپ پولات مۇئەللىم، مەترېھىم سېيىت، يەنە تۇرسۇن ئۇشۇر دەيدىغان بىر مۇئەللىم بارتتى، گاۋ شىجيې بارتتى. ئۇنىڭدىن كېيىن بىزگە يەنە بىر قانچە خىتاي مۇئەللىم بارتتى بىزگە دەرس ئۆتكەن. بۇلار بەزىلىرى ناھايىتى ياخشى، بەزىلىرىنى ئۇنتۇپ قالدىم توغرىسى. ئۇزۇن يىللار بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن، 30 يىل بولدى مەن ئايرىلغىلى بۇ يەردىن. شۇ ۋاقىتلاردىكى ساۋاقداشلىرىمىزمۇ، يەنى شەرقىي تۈركىستاننىڭ ھەر تەرىپىدىن كەلگەن، يەنى خوتەندىن، قەشقەردىن، يەكەندىن، كۇچادىن، ھەممە تەرەپتىن كەلگەن بالىلار بارتتى. مەنمۇ تۇرپاندىن بارغان. شۇ يەردە كۆرۈشتۇق، تونۇشتۇق بالىلار بىلەن. بۇلارنىڭ كۆپ قىسمى ھازىر، بەزىلىرى، بىر قىسمى شۇ ئۈرۈمچىدە ھالا ئىشلەۋاتىدۇ، بەزىلىرى بېيجىڭدا، بەزىلىرى مۇشۇ چەت ئەللەردە. تۈركىيەدىمۇ بار، ئامېرىكا، ياۋروپادىمۇ بار، خېلى كۆپ ساۋاقداشلىرىمىز شۇ ۋاقىتلاردا بىز بىللە ئوقۇپ چوڭ بولغان، ئاشۇ مەكتەپنى پۈتتۈرگەن ساۋاقداشلىرىمىز خېلى بار. مەسىلەن، نەبىجان تۇرسۇنمۇ شۇ بىز بىلەن بىللە ئوقۇغان، بىزدىن كېيىن كەلگەن، ئەمما بىز بىر مەكتەپتە ئوقۇغان. ئەركىن ئەمەت ئەپەندىم شۇ بىللە، بىزدىن بۇرۇن كەپتىكەن، شۇ ۋاقىتتا تونۇشقان. يەنى بۇ بىزنىڭ ئۈچۈن ياخشى بىر ئوچاق بولدى ئەمدى. ئۇيغۇرلارنىڭكى، بولمىسا مەن تۇرپاندا تۇرۇپ، بۇ شەرقىي تۈركىستاننىڭ باشقا يەرلىرىدىكى ساۋاقداشلارنى تونۇش ئىمكانىم يوق. ئەمما بېيجىڭ بارغاندىن كېيىن ھەر تەرەپتىن كەلگەن شۇ ساۋاقداشلار بىلەن تونۇشتۇق. ناھايىتى ياخشى دوست بولدۇق. بۇلارنىڭكى نەتىجىسىمۇ ھازىر مانا چەت ئەللەردە كۆرۈۋاتىمىز، ناھايىتى ياخشى، ھەممىسى مۇھىم نەتىجىلەرنى قازاندى. ئەلۋەتتە، خىتاي ھۆكۈمىتىنىڭكى بىزنى ئۇ يەردە ئوقۇتۇشتىكى مەقسەت پەرقلىقتى. ئۇلار ئاساسەن بىزنى شۇ شەرقىي تۈركىستاندىن ئەپىرىپ، شۇ يەردە خىتايچە ئۆگىتىپ، كادىر، مەمۇر بولۇشىمىزنى، ئۆزىگە سادىق مەمۇرلارنى يېتىشتۈرۈشنى مەقسەت قىلغان ئىكەن. كېيىن ھېلىقى شۇنى ئۇقۇپ قالدىم-دە، ھېلىقى ھەممە ئادەم بىزنىڭ ئوقۇغان بالىلارنىڭ ھەممىسىنى شۇ ئۈرۈمچىگە ئەپىرىپ، ياكى بولمىسا ۋىلايەتلەرگە ئەپىرىپ، ئاساسەن شۇ مەمۇرىي مەھكىمىلەردە، ئورگانلاردا تەرجىمان ياكى بولمىسا باشقىلارغا سالغانىكەن. ھېلىقى بىز تۈركولوگىيەدە ئوقۇيمىز دەپ بارغان بىلەن، ھېلىقى ئۆزىنىڭكى كەسپىدە ئىشلىگەن كۆپ ئادەم يوقتى ئۇ ۋاقىتلاردا. شۇڭا ھېلىقى بىزنىڭ، ئەمما بىزنىڭكى مەقسىتىمىز ئاشۇ ئۇيغۇر تىلى ئەدەبىياتىنى ئوقۇغان، مۇشۇ خەمىت مۇئەللىم، تۇرسۇن ئايۇپ مۇئەللىم دېگەندەك چوڭ مۇئەللىملەردىن دەرس ئالغان، بىزمۇ شۇلارغا ئوخشاش بىر تۈركولوگ بولۇپ يېتىشسەك، ئۇيغۇر تىلىنى، ئەدەبىياتىنى تەتقىق قىلىپ، شۇ ئالىم بولساق دېگەن بىر مەقسەت بىلەن بارغان، لېكىن ھۆكۈمەتنىڭكى مەقسىتى پەرقلىق ئىكەن. شۇڭا ھېلىقى تۈگىتىپلا نېمە قىپتىكەنسىز، مۇئەللىم؟ تۈركولوگىيە ساھەسىدە شۇغۇللانماپتىكەنسىز، بەلكى مىللەت نەشرىياتىدىكى بىر ژۇرنال ئىكەنسىز، قىزىل بايراق دەپ. شۇ. ھېلىقى ئۇ يەردىن تۈگىتىپ بولغاندىن كېيىن بىر تۈركولوگىيە ساھەسىدە ئىشلەيمىزمىكىن دەپ ئويلىسام، بىۋاسىتە نېمىدىن، مىللەتلەر نەشرىياتىدىن ئادەملەر كېلىپ، بىزنى شۇ يەرگە دەۋەت قىلدى. ھەتتا دەۋەت قىلدى دېگەن بىلەن، بىزنى تاللاپ، ئۈچ تۆتىمىزنى تاللاپ ئىمتىھان ئالدى. مۇشۇ يەردە سىلەر بار، كېلىسىلەر، مۇشۇ ئىمتىھان كىرىڭلار، ئىمتىھاندىن ئۆتكىنىڭلار، ئۆتسەڭلار، شۇ بىز ئىككى كىشىنى ئالىمىز دەپ. شۇنىڭ بىلەن ئىمتىھانغا كىردۇق. بىر خىتايچە بىر ماتېرىيالنى تەرجىمە قىلدۇردى ئۇيغۇرچىغا. شۇنىڭ بىلەن مېنى ۋە ئەخمەتجان دېگەن بىر ئاقسۇلۇق بىر ساۋاقدىشىم بار. ئىككىمىزنى تاللاپ شۇ ئەپ قالدى. شۇنىڭ بىلەن مىللەتلەر نەشرىياتىدا تەتقىقات بىلەن ئەمەس، تەرجىمە بىلەن شۇغۇللىنىشقا مەجبۇر بولۇپ قالدۇق. ئۆزەمنىڭكى خاھىشى تېشىدا، سىرتىدا، ئۆزەم بىلەن، ئۆزەمنىڭكى نېمە، كەسىپ بىلەن مۇناسىۋىتى بولمىغان بەزى كىتابلارنى، ماقالىلەرنى تەرجىمە قىلىشقا مەجبۇر بولۇپ قالدۇق. كېيىن ئۇنىڭدىن كېيىن ئەدەبىي تەھرىرلىككە يۆتكەلدىم. ئۇ بىراز ياخشىراقتى. ھېچ بولمىسا ئۇيغۇر ئاپتورلار يازغان كىتابلارنى، رومانلارنى، ھېكايىلەرنى تەھرىرلەپ، تۈزىتىپ دېگەندەك ئاشۇ ئىشلارنى قىلىش مېنىڭكى ئەسلى مەقسىتىمگە ئۇيغۇنتى. مۇئەللىم، سىزنىڭكى بۇ داۋاملىق ئوقۇش غەرىزىڭلار ئىنتايىن كۈچلۈك بولغان بولغاچقا، يەنىلا ئۇزۇن مەزگىل خىزمەت قىلغان بولسىڭىزمۇ، ئوقۇش ئارزۇسىڭىز بويىچە تۈركىيەدە ئوقۇشنى تاللاپسىز. بۇ تۈركىيەگە كېلىپ ئوقۇشنىمۇ ھاياتىڭىزدىكى ئەڭ چوڭ بۇرۇلۇش نۇقتىسى دەپ قارايدىكەنسىز. تۈركىيەگە كەلگەندىن كېيىن ئەگە ئۇنىۋېرسىتېتىدا ماگىستىرلىقتا ئوقۇپسىز، 87-يىلدىن 92-يىلغىچە. شۇنداقمۇ، مۇئەللىم؟ ھە، شۇنداق. ھە، 92-يىلدىن 95-يىل دوكتورلۇقتا ئوقۇپسىز. بۇ تۈركىيەدىكى ئوقۇش ھاياتىڭىز قانداق ئۆتتى سىزنىڭكى؟ بۇ مېنىڭ تۈركىيەگە كېلىش ئەھۋالىمۇ بىراز قىزىقارلىق. شۇ ۋاقىتلاردا مەن تۈركىيەگە كېلىشتىن بۇرۇن بىر قانچە بالا مۇشۇ تۈركىيەگە بېرىپ ئوقۇيمىز دەپ ئىلتىماس قىپتىكەن، تۈركىيە بىلەن ئالاقىلەشكەنكەن. مەن ئەڭ ئاخىرىدا ئالاقىلەشتىمچۇ. مەن بىر يېزىپ باقاي، بەلكى قوبۇل قىلىپ قالسا ئىلتىماسىمنى ئەجەب ئەمەس دەپ، ئەڭ ئاخىرى مۇشۇ بىزنىڭكى ئىستانبۇلدىكى پەرھات تەڭرىتاغلى ساۋاقدىشىمغا، ئۇلار مەندىن بۇرۇن كەلگەن تۈركىيەگە. شۇ يەرگە بىر ئىلتىماس يازسام، بۇلار مېنىڭ ئىلتىماسىمنى ما شەرقىي تۈركىستان ۋەقپىگە سۇنۇپتىكەن. شەرقىي تۈركىستان ۋەقپى بۇ مېنىڭ ئىلتىماسىمنى يۆككە، ما تۈركىيە مائارىپ قۇرۇمىغا، ئورگانلىرىغا سۇنغان ئىكەن. شۇ ۋاقىتتا مېنىڭ بۇرۇن تەستىقلىنىپ قاپتۇ. شۇنىڭ بىلەن ئاشۇ ئىزمىردىكى ئەگە ئۇنىۋېرسىتېتى تەرىپىدىن ماڭا بىر كىچىك، ماڭا بىر دەۋەتنامە كەلدى. ئۇ دەۋەتنامە ئىككى جۈملىلىك بىر دەۋەتنامە. ئىككى جۈملە خەت. ئىككى جۈملە بىر، ئىككى جۈملە بار ئۇنىڭ ئىچىدە. كەلسە بىز بۇرسنى بېرىمىز دېگەن بىر نېمە. يۈكسەك لىسانس، ماگىستىرلىق ئوقۇش ئۈچۈن مۇشۇ بىزنىڭ ئۇنىۋېرسىتېتقا كەلسە بىز بۇرس بېرىمىز دېگەنلا بىر ئىككى جۈملىلىك بىر مەكتۇپ. شۇنىڭ بىلەن ھېلىقى ئىلتىماس قىلسام، قەتئىي بەرمىدى بۇ نەشرىيات ئىدارىسى. بۇلار 5-6 ئاي ئۆتۈپ كەتتى. نۇرغۇن قېتىم ئىلتىماس قىلدىم، قەتئىي رۇخسەت بەرمىدى. ئۇنىڭدىن كېيىن باشقا بەزى چوڭلارنى نېمە قويۇپ، ئارىغا قويۇپ دېگەندەك، ناھايىتى تەستە رۇخسەت ئالدىم. ئەمما 6 ئايدا ئوقۇپ كەل دېدى. شۇ شەرت بىلەن بارساڭ بار دېدى. يەنى 6 ئايدا نېمە ئوقۇساڭ ئوقۇ، ئەمما 6 ئايدا قايتىپ كەل دېدى. مەن ئۇ ۋاقىتلاردا ماقۇل دېدىم. باشقا تۈرلۈك ئىمكان يوقتى. ئۇ 6 ئايدا نېمىنى ئوقۇغىلى بولىدۇ؟ شۇ ئەڭ ئازىندا رۇخسەت ئالدىم-دە. رۇخسەت ئالغاندىن كېيىن ماۋۇ رومانىيە ھاۋا يوللىرى ئارقىلىق مۇشۇ كەلدىم تۈركىيەگە. ئۇنىڭدىن كېيىن ئىزمىرگە كەلدۇق. ئىزمىردە ئۇ ۋاقىتلاردا ئۇيغۇر ئاساسەن يوقتى. يا، ناھايىتى ئازدى ئۇيغۇرلار بولسىمۇ. شۇ ۋاقىتلاردا كېلىپ، ئىزمىردىكى ئەگە ئۇنىۋېرسىتېتىگە كېلىپ، شۇ يەردە بىر 4 ئاي تۈركىيە تۈركچىسىنى ئۆگىنىشكە توغرا كەلدى. يەنى ئۇزۇن ئوقۇمىدىم، 4 ئايدا ئوقۇدۇم. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ماگىستىرلىقتا ئوقۇشقا باشلىدىم. بولۇپمۇ ئۇ ۋاقىتلاردا مەن ئەڭ كۆپ زورلاندىم، قىيىنچىلىق، مېنىڭ ئۈچۈن ئەڭ چوڭ قىيىنچىلىق كەسىپ تاللاشتا بولدى. كەسىپ تاللاشتا. نېمە ئۈچۈن فولكلورنى تاللىدىڭ دەپ سوراپ قېلىشىڭىز مۇمكىن. مەن ئۇ ۋاقىتلاردا فولكلور ساھەسىدە، يەنى خەلق ئېغىز ئەدەبىياتى ساھەسىدە ئوقۇشنى ئويلىمىغان. مەن ئاساسەن تارىخ ياكى بولمىسا تىلشۇناسلىقتا ئوقۇشنى خالىغان، ئويلىغان. تارىخ ئوقۇيمەن دەپ نۇرغۇن ئىزدىنىشلەرنى ئېلىپ باردىم. بىزگە ئاشۇ ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك، شەرقىي تۈركىستان تارىخى بىلەن مۇناسىۋەتلىك تەتقىقات ئېلىپ بارغان مۇئەللىملەر بولسا، شۇلاردىن بىر دەرس ئالاي دېگەن نىيەتتە كەلسەم، بۇ بىزنىڭ ئۇنىۋېرسىتېتتا ئۇنداق بىۋاسىتە ئۇيغۇر تارىخى بىلەن، شەرقىي تۈركىستان تارىخى بىلەن ياكى بولمىسا ئوتتۇرا ئاسىيا تارىخى بىلەن مۇناسىۋەتلىك دەرسمۇ يوق ئىكەن. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ بەلكى ئەنقەرەدە بولۇشى مۇمكىن دەپ، ئەنقەرەگە باردىم، ئىستانبۇلغا باردىم. لېكىن ئۇيغۇن بىر نېمە تاپالماي، تابىئىيكى، ئارزۇ باشقا بىر نەرسە، ئەمدى ئۇ ۋاقىتتىكى رېئالىتە، ئەمەلىيەت باشقا. شۇنداق، ئەمما شۇ ۋاقىتتا كۆپ تىرىشتىم، تارىخ ئوقۇسامكەن دەپ. كېيىن، كېيىنكى ۋاقىتلاردا بىزنىڭ ماۋۇ مەكتەپتە مۇشۇ تۈرك فولكلور ساھەسى بويىچە ناھايىتى چوڭ، داڭلىق بىر تەتقىقاتچى، بىر مۇئەللىم بارتتى، فىكرەت تۈركمەن دەپ. بۇ مۇئەللىم ماڭا ناھايىتى غەمخورلۇق قىلدى، كۆڭۈل بۆلدى. مېنى ئاساسەن ئاشۇ شۇ يېتەكلىدى ئەمدى. ما فولكلورنى ئوقۇش ئىنتايىن مۇھىم. فولكلور دېگەن مۇشۇ مىللىي ئەدەبىيات دەيدۇ. مىللىي ئەدەبىيات مۇشۇ مىللەتلەرنىڭكى مىللىي كىملىكى بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك بىر ساھە. نېمە ئۈچۈن مىللىي ئەدەبىيات دەيمىز دېگەن ۋاقىتتا، بۇنى ھەر زامان دەيمەن، بىزنىڭكى ئۇيغۇر ئەدەبىياتى ياكى كلاسسىك ئەدەبىيات، چاغاتاي ئەدەبىيات دېگەنلىرىمىزنىڭ كۆپىنچىسى ئەرەب، فارس ئەدەبىياتى تەسىرىدە شەكىللەنگەن بىر ئەدەبىيات. كېيىنكى ھازىرقى بۈگۈنكى زامان ئۇيغۇر ئەدەبىياتىمۇ يا ياۋروپا، رۇس، يا بولمىسا چىن ئەدەبىياتى، خىتاي ئەدەبىياتىنىڭ تەسىرىدە شەكىللەنگەن بىر ئەدەبىيات. شۇڭا بۇلارنىڭكى ھەقىقىي مەنىدە مىللىي ئەدەبىيات دېگىلى بولمايدۇ. شۇڭا ھەقىقىي مىللىي ئەدەبىيات مۇشۇ ئېغىز ئەدەبىياتى. ئۇيغۇر خەلق ئېغىز ئەدەبىياتى. شۇڭا بۇ ئۇيغۇر خەلق ئېغىز ئەدەبىياتتا ئاشۇ ئۇيغۇر مىللىتىنىڭكى روھى بار. ئاشۇلارنىڭكى، خەلقنىڭكى ئىدىيىسى، روھى، ھېس تۇيغۇسى ئاشۇ ئەدەبىياتتا ئەكس ئەتكەن. شۇڭا ئاشۇ ئەدەبىياتنى تەتقىق قىلساڭ، سەن ئۇيغۇرنىڭ ئۆزىنى تەتقىق قىلغان بولىسەن دېگەن بەزى تەلقىنلەر بىلەن مۇشۇ خەلق ئېغىز ئەدەبىياتىنى، فولكلور ساھەسىگە كىرىپ قالدىم. شۇنىڭ بىلەن بۇ ئىش باشلىدى، تەتقىقات باشلىدى. شۇنىڭ بىلەن شۇ ئۇيغۇر فولكلور ساھەسى بويىچە تەتقىقات ئېلىپ بېرىۋاتىمەن ھازىرمۇ. ھەقىقەتەن ناھايىتى مۇھىم بىر ساھە ئىكەن. مۇشۇ بىزنىڭ بۇ ساھەنىڭكى ئەھمىيىتىنى كۆپ ياخشى بىلمەيدىكەنمىز ئۇ ۋاقىتلاردا، ئەمما كېيىن تەتقىقات جەريانىدا كۆردۈمكى، بۇ فولكلور ئىنتايىن مۇھىمكەن. بولۇپمۇ مۇشۇ مىللىي ئاڭ، مىللىي كىملىك، مىللەتچىلىك، مىللىي ئىدېئولوگىيە جەھەتتىن بۇ مىللىي، بۇ فولكلور ساھەسى ئىنتايىن مۇھىمكەن. مۇشۇ دۇنيادىكى نۇرغۇن مىللەتلەر ئۆزىنىڭ شۇ مىللىي كىملىكىنى تۇرغۇزۇشتا مۇشۇ فولكلورغا تايانغانىكەن. بۇ گېرمانلاردىمۇ شۇنداق، نېمىسلاردىمۇ شۇنداق بولغان. بۇ ئۇلارنىڭكى داڭلىق پەيلاسوپا ھېردېر. شۇمۇ ھېلىقى مۇشۇ فولكلورغا ئالاھىدە كۆڭۈل بۆلگەن، مۇشۇ گېرمانىيەنىڭكى مىللىي كىملىكىنى شۇ فولكلوردىن تاپقان دەيدۇ. تۈركىيەدىمۇ شۇنداق. تۈركىيەدىمۇ شۇ تۈرك مىللەتچىلىكىنىڭكى ھېلىقى دەسلەپكى يىللىرى قارىسىڭىز، مۇشۇ تۈركىيە ساھەسى بويىچە مۇشۇ فولكلورنى توپلاش، رەتلەش، نەشر قىلىش پائالىيىتى ئىنتايىن كۆپ بولغانىكەن. بۇنىڭغا ئالاھىدە كۆڭۈل بۆلۈپتىكەن. خەلق ئارىسىدا مۇشۇ نېمىلەرنى توپلاپ، ئەسەرلەرنى، مەسىلەن، قانداق ئەسەر دېگەن ۋاقىتتا، داستانلار، ئەپسانىلەر، رىۋايەتلەر، ماقال-تەمسىللەر، ئۇنىڭدىكى ماۋۇ نېمە، ناخشا-قوشاقلار، بۇلارنىڭ ھەممىسى ئىنتايىن مۇھىم. خەلقنىڭكى ئاشۇ روھىدىن ئۇرغۇپ چىققان ئەسەرلەر بۇلار. بۇلارنى ئەگەر توپلاپ نەشر قىلىۋەتمىسىڭىز، يوق بولۇپ كېتىدىكەن. شۇڭا بۇ ئىنتايىن مۇھىم بىر ئىشكەن. شۇڭا بۇ جەھەتتە تەتقىقات ئېلىپ بېرىۋاتىمەن. ئەپسۇسكى، مەن ئۆزۈم بۇ مەملىكەتتە بارالمىغانلىقىم ئۈچۈن، ھېلىقى ئۆزۈم بىۋاسىتە يېزىلارغا بېرىپ بۇ ئەسەرلەرنى ھېلىقى توپلاپ، ھېلىقى رەتلەپ چىقىش ئىمكانىم بولمىدى. ئەڭ ئازىندان شۇ يەردە مەملىكەتتە نەشر قىلىنغان كىتابلار، شۇ يەردە ئوتتۇرىغا چىققان مۇشۇ خەلق ئەدەبىيات ئەسەرلىرىنى ھېچ بولمىسا ما يەردە ھېلىقى ئىلمىي نەزەرىيە جەھەتتىن تەتقىق قىلىپ، بەزى ئەسەرلەرنى يېزىۋاتىمەن. ھېچ بولمىسا مۇشۇنى قىلىۋاتىمىز ئەمدى. مۇئەللىم، بۇ سىزنىڭكى ھازىر فولكلوردىن دەپ ئۆتتىڭىز. تۈركىيەدە فولكلور تەتقىقاتى قانداقراق؟ مەسىلەن، ھازىر بىر ئۇيغۇر ئوقۇغۇچى دەيلى، فولكلور ئوقۇيمەن دېسە، ئۇنىڭغا قانداق پۇرسەتلەر بار؟ تۈركىيەدە تەتقىقات نەدىن نەگىچە؟ ئاشۇ ئوقۇغۇچى ئۆزىنىڭكى ئاشۇ فولكلور ساھەسىدە ئېرىشمەكچى بولغان نەتىجىگە ئېرىشەلەمدۇ، ئېرىشەلمەمدۇ؟ تۈركىيەدە فولكلور تەتقىقاتى شۇ 1910لار ئېتىبارەن باشلىغان ئىكەن. ئۇنىڭدىن بۇرۇنمۇ بار ئىكەن، لېكىن ئۇ ياۋروپالىق ماۋۇ تەتقىقاتچىلار باشلاپتىكەن بۇ ئىشنى. كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ 1910-يىللاردىن ئېتىبارەن تۈركىيەدە ئاستا-ئاستا فولكلور دېگەن قاۋرام، ئۇقۇم كىرىپ، ئۆزلىشىپ، كېيىن مۇشۇ ھەممە ئادەم مۇشۇ دۆلەتنىڭكىمۇ نېمىسى بىلەن يېتەكچىلىكىدە شۇ بۇ ساھەدە نۇرغۇن توپلاش، رەتلەش پائالىيىتى ئېلىپ بېرىپ، نۇرغۇن شۇ ماتېرىياللارنى توپلاپ نەشر قىلغاندىكەن. كېيىنكى ۋاقىتلاردا بۇ توپلانغان بۇ خەلق ئەدەبىياتى ئەسەرلىرىنى شۇ ئىلمىي نەزەرىيە بويىچە تەتقىق قىلىشنى باشلاتقانىكەن. تۈركىيەدە ھازىرمۇ فولكلور ساھەسى بويىچە مۇشۇ ئىلمىي تەتقىقات، يەنى نەزەرىيىۋى تەتقىقات بويىچە ناھايىتى ياخشى نەتىجىلەر بار، چوڭ ئىمكانلار بار. لېكىن ھېلىقى بۇ ماتېرىيال مۇھىم ئىش بۇ. لېكىن بىر ئۇيغۇر بالا، ئۇيغۇر ئوقۇغۇچى تۈركىيەدە فولكلور ئوقۇيمەن دېگەن ۋاقىتتا، ئالدى بىلەن ماتېرىيالغا ئىگە بولۇش لازىم. ئەگەر تۈركىيە ساھەسىدىكى فولكلور بىلەن شۇغۇللىنىمەن دېسە، ماتېرىيال كۆپ. لېكىن ئۇيغۇر ساھەسىدىكى، ئۇيغۇر فولكلورى بىلەن شۇغۇللىنىمەن دېسە، ئالدى بىلەن ماتېرىيالنى ئۆزى تەمىنلىشى لازىم. قانداق ماتېرىيال دېيىۋاتسا، مەملىكەتتە چىققان بىرىنچى قول ماتېرىياللار، ئىشەنچلىك نەشر قىلىنغان بەزى ماتېرىياللار بار. بۇلارنى ئالدى بىلەن تەرجىمە قىلىش لازىم. تەرجىمە قىلماي تۇرۇپ، سىز ئۈستىدە، بۇ ماتېرىياللار ئۈستىدە ئىلمىي تەتقىقات ئېلىپ بارالمايسىز. چۈنكى قولىڭىزدا بىر نېمە بولۇشى لازىم-دە، ماتېرىيال بولۇشى لازىم. ماتېرىيال. شۇڭا مەنمۇ بۇ ئىشنى باشلىغان ۋاقىتتا، مۇشۇ ئۇيغۇر خەلق داستانلىرى ئۈستىدە تەتقىقات ئېلىپ باردىم مەن. بىر ئىككى توم داستاننى تەرجىمە قىلىپ، تۈركىيە تىل قۇرۇمى تەرىپىدىن باستۇردۇم. ئەگەر ئۇ بولمىسا، ئۇنى تەتقىقات قىلىپ ئېلىپ بارغىلى بولمايتتى. چۈنكى ماتېرىيال بولۇشى لازىم. ئۇيغۇر ساھەسىدە ماتېرىيال بار، كۆپ. لېكىن ھېلىقى ئۇ ئۇيغۇرچە ماتېرىيال ئۈستىدە تەتقىق قىلسىڭىز، ما يەردىكى خەلق بىلمەيدۇ ئۇنى. ھېلىقى نېمىنى، مىساللارنى ئاشۇنداق بېرىشكە توغرا كېلىدۇ. ھېلىقى ئورىگىنال مەتن بولمىغان، تېكىست بولمىغانلىقى ئۈچۈن، بىراز بىئەپ بولىدىكەن. شۇڭا ئالدى بىلەن ماتېرىيالغا ئىگە بولۇش لازىم. ماتېرىيالنى ئۆزىڭىز تېپىپ، تەرجىمە قىلىپ، نەشر قىلغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈستىدە ئاندىن كېيىن بىر ئىلمىي تەتقىقات ئېلىپ بارالايسىز. بۇ ئاسان ئىش ئەمەس، تەبىئىي، سەبىر ئىشى. لېكىن بۇ تۈركىيەدە فولكلور ساھەسىدە چوق، ناھايىتى كۆپ ئىمكانلار بار. مەن مۇشۇ تۈرك ئۇنىۋېرسىتېتتىكى ھاياتىم بويىچە نۇرغۇن بالىلارنى، ئوقۇغۇچىلارنى، تۈرك ئوقۇغۇچىلارنى يېتىشتۈردۇك. ئادەم ئۆگەر، بەلكى تونۇيسىز. ھازىر پروفېسسور بولدى. ئاشۇ مېنىڭ ئوقۇغۇچىمدى، مۇشۇ يەردە ئۇيغۇرچە ئۆگەندى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۇيغۇر فولكلور ساھەسى بويىچە ئوقۇپ، ھازىر پروفېسسور بولدى. ھازىر مۇشۇ خەلقئارالىق ئۇيغۇر تەتقىقات ژۇرنىلىنى باشقۇرۇۋاتىدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش يەنە باشقا بەش-ئالتە ئوقۇغۇچىم بار تۈركىيەدە يېتىشتۈرگەن. بۇلار ناھايىتى ياخشى ئىشلەۋاتىدۇ. مېنىڭكى ئارزۇيۇم شۇ، بىر ئۇيغۇر ئوقۇغۇچى كەلگەن بولسا، مۇشۇ ئىزمىرگە، ئۇنىمۇ بىر ئۇيغۇرلاردىن بىر قانچىسىنى يېتىشتۈرەلىگەن بولساق، ناھايىتى ياخشى بولاتتى. لېكىن ماۋۇ ئىزمىرگە ئۇيغۇر بالىلاردىن كۆپ كەلمەيدۇ. كەلگەنلەرمۇ كۆپىنچىسى شۇ ئىستانبۇلغا قايتىپ كېتىۋاتىدۇ. ھازىر شۇ ئاندا ئىزمىردا كۆپ ئۇيغۇر ئوقۇغۇچى يوق. مەن كەلگەندىن بېرى ھەر يىل بىر قانچە كىشى كېلىدۇ، لېكىن بىر-ئىككى يىل ئوقۇپ، ھەممىسى ئىستانبۇلغا كېتىپ بولىدىكەن. ماۋۇ ئىزمىر ئىستانبۇلدىن بىراز يىراق، ئەنقەرەگە بىراز يىراق، يەنى 5-6 سائەتلىك بىر يول. ناھايىتى ياخشى بىر شەھەر، ئەسلىدە ئوقۇش شارائىتى ناھايىتى ياخشى بىر يەر، ئەمما بۇنىڭكى قىممىتىنى بىلمىگەندىكىن ئەمدى. چارە يوق، يەنى ئۇيغۇر ئوقۇغۇچىلار كۆپ ئەمەس ئىزمىرگە كەلگەن. مېنىڭ ئارزۇيۇم ئەڭ ئازىدا تۆت-بەش ئۇيغۇرنى مۇشۇ يەردە يېتىشتۈرۈپ، دوكتوراسىنى تۈگەتكۈچە بىر نېمە قىلغان بولسا، يېتىشتۈرەلىگەن بولسام، ناھايىتى ياخشى بولاتتى. ئىنشاللا بۇ پروگراممىنى كۆرگەندە ئۇيغۇر ئوقۇغۇچىلار تەسىرلەنسە، بەلكىم سىزگە مۇراجىئەت قىلىشى مۇمكىن. مانا مۇشۇ ئۇيغۇر خەلقئارا ئۇيغۇر تەتقىقات يورۇمىنىڭ تەسىرى مەنچە ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. چوقۇم بۇ ئادەم مۇئەللىم بىلەن بىرلىكتە سىز پىلانلىغان بولۇشىڭىز مۇمكىن. ھەتتا سىزنىڭ رولىڭىز ئىنتايىن چوڭ دەپ قارايمەن. بۇ ژۇرنالنى چىقىرىشىڭىزغا نېمە سەۋەب بولدى سىزنىڭ؟ ياكى بۇ ژۇرنالنى قانداق بولۇپ پىلانلاپ قالدىڭىز ئادەم مۇئەللىم بىلەن؟ شۇ 2013-يىلىدا بۇ ژۇرنال چىقىشقا باشلىدى. ئۇنىڭدىن بۇرۇن مەن شۇ تۈركىيەدە ئۇيغۇر ساھەسىدە ئېلىپ بېرىلغان تەتقىقاتلارنىڭكى نەتىجىلىرىنى بىر يەرگە توپلاش ئۈچۈن بىر ژۇرنال چىقىرىشنىڭ مۇھىملىقىنى تونۇپ يەتكەنتىم. شۇ ۋاقىتلاردا بۇ ژۇرنالنى چىقىرىشتىن بۇرۇن شۇ نۇرغۇن مۇشۇ ئۇيغۇر تەتقىقاتچىلىرى بىلەنمۇ مەسلىھەتلەشتىم. ھەممىسى ماقۇل دېدى، ياخشى بولىدۇ دېدى، قوللىدى. ھەقىقەتەن شۇ ۋاقىتتا ئېھتىياج بار. نېمە ئۈچۈن دېسىڭىز، تۈركىيەدە ئۇيغۇر ساھەسى ئىنتايىن مۇھىم بىر ساھە. مەيلى تىل بولسۇن، تارىخ بولسۇن، ئەدەبىيات بولسۇن، ھەممە ساھەدە مۇشۇ ئۇيغۇر، ھەممە مۇشۇ ساھەلەردە تۈركىيەدە ئېلىپ بېرىلغان تەتقىقات يامان كۆپ. لېكىن بۇ تەتقىقاتلارنىڭ كۆپىنچىسى تارقىلىپ كەتكەندە، ھەر خىل ژۇرناللاردا، كىتابلاردا بېسىلىپ تۇرۇۋاتىدۇ. لېكىن بۇلارنى بىر يەرگە ئەكېلىش، سىستېمىلىق ھالدا بۇلارنى نەشر قىلىش ئىمكانىمىز بولماپتىكەن. شۇ ئاندا تۈركىيەدە يېتىشكەن ناھايىتى كۆپ ئۇيغۇرشۇناس بار. ئۇيغۇر تىلى تەتقىق قىلىۋاتقان ئۇيغۇرشۇناسلار بار، تىلشۇناسلار بار، ئۇيغۇر تارىخىنى تەتقىق قىلىۋاتقانلار بار، ئەدەبىياتىنى تەتقىق قىلىۋاتقانلار بار، ئۇيغۇر تىلىنى تەتقىق قىلىۋاتقان كىشىلەر بار. بۇلار يازغان ماقالىسىنى، ئېلىپ بارغان تەتقىقاتنى، ئۇندىن كېيىن ھېلىقى تەتقىقاتنىڭ نەتىجىسىنى ئېلان قىلىدىغان بىر يەر بولۇشى لازىم. بۇلار، ئەلۋەتتە، تۈركىيەدە ناھايىتى كۆپ ژۇرنال بار. لېكىن بىز بۇلارنى ھېلىقى بۇ ژۇرنال چىقىرىش ئارقىلىق بۇلارنى ھەممىنى بىر يەرگە توپلاپ، بىر ژۇرنالدا شۇ ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن ماقالىلەر شۇ يەردە بولسۇن دېگەن مەقسەت بىلەن بۇ ژۇرنالنى چىقارغان ئىدۇق. ھازىر ناھايىتى ياخشى بىر سەۋىيەگە كەلدى، خەلقئارالىق سەۋىيەدە چىقىۋاتقان بىر ژۇرنال ھالىگە كەلدى. تەبىئىي، بۇ ئاسان ئەمەس، بۇ ژۇرنال چىقىرىشمۇ. ۋە شۇ ئاندا 16-سان چىقتى بۇ يىل. بۇ، ئۇنى داۋاملاشتۇرماقچى، تېخىمۇ يۇقىرى سەۋىيەگە يەتكۈزۈپ، بۇنى داۋاملاشتۇرماقچى. بۇ نۇرغۇن، بۇنىڭ پايدىسى شۇ بولدى. تۈركىيەدە نۇرغۇن بۇ ئۇنىۋېرسىتېتلاردا مۇشۇ ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتى ساھەسى بويىچە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار مۇشۇ ژۇرنالغا قاراپ، مۇشۇ ژۇرنالدىن نېمە تاپىدۇ ئەمدى، ماتېرىيال تاپىدۇ، ئىزدەپ تاپىدىكەن. بۇ ژۇرنالدا ئېلان قىلىنغان بەزى ماتېرىياللارنى ئىشلىتىدىكەن. ھېلىقى تاپشۇرۇق ئىشلىگەن ۋاقتىدىمۇ مۇشۇنىڭغا، مۇشۇ ژۇرنالغا قارايدۇ ئەمدى بۇلار. ئوقۇش نىسبىتى، ئوقۇلۇش نىسبىتى ناھايىتى يۇقىرى ئىدى ژۇرنالنىڭكى. شۇڭا بىر ئېھتىياجقا جاۋاب بېرىۋاتىمىز ئەمدى بۇ ژۇرنال ئارقىلىق. بۇ تېخىمۇ كەلگۈسىدە بىزنىڭ مەقسىتىمىز ئەمدى ھەقىقەتەن ماۋۇ خەلقئارادا رەسمىي قوبۇل قىلىنغان بىر ژۇرنال سەۋىيەسىگە ئۇلاشتۇرۇش. ھەقىقەتەن ماۋۇ خەلقئارادا ئېتىراپ قىلىنغان ژۇرناللار كۆپ ئەمەس. ئەمدى ئاشۇ تۈركىيەدىمۇ بىر قانچە ژۇرنال بار، ئىجتىمائىي پەن ساھەسى بويىچە. مىللىي فولكلور بىلەن تۈرك بىلىك دېگەن بىر ژۇرنال بار، خەلقئارا سەۋىيەدە ئېتىراپ قىلىنىدىغان. ئاشۇنداق ژۇرنالغا، ئاشۇنداق ژۇرنال سەۋىيەسىگە ئەگەر ئېرىشەلىسەك، بۇ ناھايىتى ياخشى بولاتتى. شۇنداق تۇرما يەنە ھازىر خەلقئارالىق ئۇيغۇر تەتقىقات ژۇرنىلىنى مۇشۇ ئۇيغۇرلار ئىچىدە خەلقئارالىق سەۋىيەدە چىقىۋاتقان بىردىنبىر ژۇرنال دەپ قاراش مۇمكىن. مەملىكەتتە مۇنداق ژۇرنال يوق. بولسىمۇ ھازىر توختاپ كەتتى كۆپىنچىسى. مۇشۇنداق بىر پەيتتە بۇ ژۇرنال ناھايىتى بىزنىڭ ئۈچۈن ناھايىتى مۇھىم. شۇڭا مەن داۋاملىق دەپ تۇرىمەن. مۇشۇ چەت ئەللەردە يېتىشكەن ئاكادېمىكلىرىمىز، تەتقىقاتچىلىرىمىز ماقالە يېزىپ مۇشۇ ژۇرنالغا ئەۋەتسە، مۇشۇ ژۇرنالنى دەستەكلىگەن بولىدۇ، قوللىغان بولىدۇ. بۇ ژۇرنالنىڭكى تېخىمۇ يۇقىرى سەۋىيەگە ئېرىشىش ئۈچۈن بىر ھەسسە قوشقان بولىدۇ. مەن مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ يەنە چاقىرىق قىلىمەن. تەتقىقاتلىرىنىڭكى نەتىجىلىرىنى مۇشۇ ژۇرنىلىمىزدا ئېلان قىلسۇن. بۇ ژۇرنالمۇ ئەڭ ئازىندا تۈركىيەدە خەلقئارالىق ھاكىملىق بىر دەرگى ئەمدى. تۈركىيە ھۆكۈمىتى تونۇيدىغان، قوبۇل قىلغان، ئېتىراپ قىلغان بىر ژۇرنال ئەمدى. بۇنى تېخىمۇ خەلقئارادا تېخىمۇ يۇقىرى سەۋىيەگە يەتكۈزۈش ئۈچۈن تېخىمۇ سۈپەتلىك ماقالىلەرگە، سەۋىيەسى يۇقىرى ماقالىلەرگە ئېھتىياجىمىز بار. نەقەدەر كۆپ ماقالە كەلسە، بىز ژۇرنالدىكى سۈپىتىمۇ شۇنچىلىك ئاشىدىكەن. بىز بۇنى ئۈمىد قىلىمىز، ئىنشائاللا. بۇ بولۇپ قالار. مالۇم، سىز شۇنداق ئىشنىڭكى ياخشى تەرىپىنى دېدىڭىز. ئەلۋەتتە، بۇ ژۇرنال چىقىش جەريانىدا نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن بولۇشىڭىز مۇمكىن، ئادەم مال بىلەن بىرلىكتە. كونكرېت قانداقراق قىيىنچىلىقلارغا دۇچ كەلدىڭىز؟ بۇ ژۇرنال ئىشى يامانلىقى مۇرەككەپ بىر ئىشچۇ. بىز نورمالدا ماقالە كەلسىلا شۇ بېسىپلا چىقارساق دەپ ئويلىغان بولۇشى مۇمكىن بەزى ئارداشلار، بەزى كىشىلەر. بۇ ئۇنداق ئىش، ئاسان بىر ئىش ئەمەس. ماقالە كېلىدۇ، ھەر ساندا ئەڭ ئاز 10، 15 دانە ماقالە بولۇشى لازىم. بۇ 10، 15 دانە ماقالە بولۇش ئۈچۈن 10، 20 ماقالە توپلىنىشى كېرەك. تاللاپ نېمە قىلىسىز ئۇنى. كەلگەن ماقالىلەرنى نېمىگە ئەۋەتىسىز؟ رېپېرگە ئەۋەتىسىز. رېپېر، ھاكەمگە رېپېر دەيمىزغۇ. رېپېرگە ئەۋەتىمىز. ئىككى رېپېر لازىم بىر ماقالىگە. بۇلار، بىز بۇلارغا پۇل بەرمىگەندىكىن، ئەمدى بۇ قىلمايمەن، قىلىپ بەرمەيمەن دېسىمۇ بىر نەرسە دېيەلمەيمىز. شۇڭا ئىنسانلارغا ھەر خىل تېلېفون قىلىپ، يالۋۇرۇپ دېگەندەكچۇ، بەزىلىرى، ھەممىسى ئۇنداق، كۆپىنچىسى ياخشى بىز تەتقىقاتچىلىرىمىز، ئەمما بەزىلىرى قىلمايدۇ، قىلىپ بەرمەيدۇ. بۇنداقلىرىمۇ بار. قىلىپ بەرسىمۇ ۋاقىتنى سوزۇۋېتىدىغانلىرىمۇ بار. تەبىئىيكى، ئۇندا ئاز، ئەمما شۇنداق بولسىمۇ، ئىچلەرىدە بار مۇشۇنداق. بۇنى ھېلىقى ئورگانىزە قىلىدىغان، ئۇنىڭ بۇنى ئەۋەتىدىغان، ھېلىقى سورۇشتۇرىدىغان، ئىزدېرىن قىلىدىغان ئادەملەر لازىم. بۇنى بىر ئىككى كىشى، ئىككى كىشى قىلالمايدۇ. ھېلىقى ژۇرنال ماقالە كەلگەندىن كېيىن، بۇ ماقالىلەرنى، ئاشۇ 5-10 ماقالىنى ئاشۇ رېپېرگە ئەۋەتىش ئۈچۈن ئەڭ ئاز 20دەك رېپېر لازىم. بۇ رېپېرنى نەدىن تاپىسىز؟ تاپسىڭىزمۇ ھېلىقى، ئۇ بەزىلىرى ئىشى بار، بەزىلىرى قىلالمايدۇ. بەزىلىرىنىڭكى ئۆزىنىڭ كەسپى ئەمەس، بەزىلىرىنىڭكى ئۆزىنىڭ ساھەسى بولمىغانلىقى ئۈچۈن رەت قىلىۋېتىدىكەن. شۇ ئادەملەرگە بۇلارنى تېپىپ، شۇ جاي-جايىغا تېپىپ، شۇ ئۇيغۇن كىشىلەرگە ئەۋەتىشمۇ بىر ناھايىتى تەس بىر ئىشكەن. چۈنكى بۇ ئىشنى بىز ھېلىقى بۇ قىلغان ئىشتىن سىرتقى ئېلىپ بېرىۋاتقان نەرسە بۇ. كۆڭۈللۈك ھېلىقى، نېمە دەيمىز؟ بىر مەجبۇرىيىتى يوق ئىنسانلارنىڭ. پىداكارلىق بىلەن قىلىۋاتقان بىر ئىش. بۇ يەردە بىر يەردىن پۇلمۇ بېرەلمەيمىز. ھەتتا بىز بۇ ژۇرنال چىقاردۇق دەپ بىر يەردىن پۇلمۇ بەرمەيدۇ كىمسە بىزگە. بىزدىن پۇل چىقىدۇ تېخى. ھەر يىل ماۋۇ ژۇرنالنىڭكى نېمىسى بار، ئىنتېرنېتتا بار تۆلەيدىغان پۇللار بار. ئۇنى ئۆزىمىز تۆلەيمىز. يەنە بىرسى، بۇ ماقالىلەرگە پۇل بەرمىگەندىكىن، باشقىلارغا شۇنى قىل، بۇنى قىل دېمەي، بۇيرۇق قىلىش ھەققىمىزمۇ يوق. شۇڭا تامامەن پىداكارلىق بىر ئىشى، پىداكارلىق ئىشى. شۇڭا نۇرغۇن كىشىلەر بىلەن ئالاقىلىشىشقا توغرا كېلىدۇ. ئىچىدىن ئۇيغۇن كىشىلەرنى تېپىشقا توغرا كېلىدۇ. ئۇلار بىلەن بىۋاسىتە خەت يېزىشقا توغرا كېلىدۇ، تېلېفون قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ رېپېرلاردىن نېمە، ماقالىلەر كەلگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ھېلىقى بۇ ژۇرنالنىڭكى ئۆزىنىڭكى فورماتى بار. ئاشۇ فورماتىغا، ھېلىقى نەشرىيات پىرىنسىپلىرىغا ئۇيغۇن بىر شەكىلدە ئۇنى تەييارلاش لازىم. ئۇ يەردىمۇ نۇرغۇن ئىشى بار. بىر ماقالىنى ئاشۇ كەلگەن ماقالىنى قويۇپلا چىقارغىلى بولمايدۇ. ئالدى بىلەن ھېلىقى مەزمۇن جەھەتتىن، تىل جەھەتتىن، فورماتى جەھەتتىن، نۇرغۇن جەھەتلەردىن بۇنى كونترول قىلىپ، ھېلىقى ژۇرنالدىكى پىرىنسىپلىرىغا ئۇيغۇن ھالغا كەلگەندىكىن، ئەڭ ئاخىرىدا يەنە بىر نەچچە قېتىم ئوقۇشقا توغرا كېلىدۇ تېخى. ئۇ ماقالە كەلگەن ۋاقىتتا ئۇنى قوبۇل قىلغان ئادەم بىر قېتىم ئوقۇيدۇ. ئۇندىن كېيىن رېپېرگە ئەۋەتكەن ۋاقىتتا رېپېر بىر قېتىم ئوقۇيدۇ. ئۇندىن كېيىن ماقۇل دەپ جاۋاب كەلسە، ئۇنىڭدىن كېيىن ئېدىتور بولغان كىشى، تەھرىر بولغان كىشى يەنە بىر ئوقۇيدۇ. ئەڭ ئاخىرى ھېلىقى ژۇرنال چىقىدىغان ۋاقىتتا ئەڭ ئاخىرقى بىر قېتىم يەنە ئوقۇشقا توغرا كېلىدۇ. يامان جىق مۇرەككەپ بىر ئىش بار. ئۇ يەردىكى ھېلىقى بۇ ئىشلارنىڭ ھەممىسى بىردە نېمە ئارقىلىق، ئىنتېرنېت ئارقىلىق بولۇۋاتىدۇ. دەرگى پارك سىستېمىسىدا بولۇۋاتىدۇ. ھەممىسى ھېلىقى قايت ئالتىغا، ھېلىقى قايت قىلىنغان، خاتىرىلەنگەن بولىدۇ. ھېلىقى ئۆزىڭىزچە بۇنى شۇنداق ھېلىقى بەزى باسقۇچلارنى ئاتلاپ ئۆتۈپ كېتەلمەيسىز. چۈنكى ئۇ يەردە ھەممىسى خاتىرىلىنىدىغان بولغانلىقى ئۈچۈن ئاشۇ ئۇيغۇن بولۇشى لازىم. شۇڭا مۇرەككەپ بىر جەريان. شۇڭا بەزى بۇ نەۋشېھىردە ئادەم خوجامنىڭكى، مۇئەللىمنىڭكى ئۆزىنىڭكى بىر نېمىسى بار، ئېكىپى، گۇرۇپپا، ھەيئىتى بار. ئاشۇ بەش-ئالتە كىشى. ئاشۇلار شۇ بەش-ئالتە كىشى، مەنمۇ بۇ يەردىن ياردەم قىلىمەن. ئالتە-يەتتە كىشى ئاشۇ ژۇرنال چىقىدىغان ۋاقىتتا بىر 10 كۈن، 15 كۈن ئاشۇ ئۇخلىماي دېگەندەك ئىشلەپ، ئەڭ ئاخىرى ئاشۇ چىقىرىمىز ئۇنى. يامان تەس بىر ئىش. شۇڭا، ئەمما ژۇرنال چىقىپ بولغاندىن كېيىن ئاشۇ تارتقان جاپالارمۇ چىقىپ كېتىدىكەن، شۇ راھەتلىنىپ كېتىدىكەن. پايدىلىق بىر ئىش ئەمدى. ئۇيغۇر تەتقىقات تۈركىيەدە قانچە كۈچەيسە، شۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىمىز پايدىسى شۇ دەپ قارايمەن. سىزچە مۇشۇ ئۇيغۇر تەتقىقات بىلەن بىزنىڭكى داۋايىمىزنىڭ قانداق بىر مۇناسىۋىتى بار؟ بۇ ژۇرنالنىڭكىمۇ؟ ھە. بۇ ژۇرنالدىكى ھېلىقى ياش بالىلارنى تەربىيەلەش، مۇشۇ ئۇيغۇر ساھەسى بويىچە تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان مۇتەخەسسىسلەرنى يېتىشتۈرۈش، ئۇنىۋېرسىتېتتا مۇشۇ شەرقىي تۈركىستان ياكى بولمىسا ئۇيغۇر مەدەنىيىتى ساھەسى بويىچە دەرس ئېلىۋاتقان، دەرس كۆرۈۋاتقان ئوقۇغۇچىلارنى يېتىشتۈرۈش جەھەتتە ئىنتايىن چوڭ پايدىسى بار. چۈنكى بۇنىڭدىن كېيىنكى، بۇ ئۇيغۇر تەتقىقاتى تۈگەيدىغان بىر ساھە ئەمەس. بارغانچە چوڭقۇرلىشىۋاتقان، بارغانچە كېڭىيىۋاتقان بىر ساھە. بۇرۇن ھېلىقى پەقەتلا تىل، ئەدەبىيات ۋە تارىخ ساھەسى بويىچە تەتقىقات ئېلىپ بېرىلىۋاتقان تۈركىيەدە. ئەمدى بۇ ھازىر شۇ ئىقتىساد، ھېلىقى مائارىپ دېگەندەك، پسىخولوگىيە دېگەندەك نۇرغۇن ساھەلەردە ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بارغانچە كېڭىيىۋاتىدۇ-دە. بۇ ساھەگە نۇرغۇن كىشى لازىم. ھېلىقى ھازىرقى مۇتەخەسسىسلەر بۇنىڭغا يەتمەيدۇ. تېخىمۇ چوڭ بىر قوشۇن شەكىللەندۈرۈش لازىم. بۇ چوڭ قوشۇننى قانداق شەكىللەندۈرىمىز دېگەن ۋاقىتتا، مۇشۇ مەكتەپلەردە، ئۇنىۋېرسىتېتلاردا مۇشۇ ساھەدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنى يېتەكلەش ئارقىلىق، ئۇلارنىڭ ئىچىدىن ئەڭ ياراملىق بولغانلىرىنى، ئەقىللىق بولغانلىرىنى تاللاپ چىقىپ، مۇشۇ ئۇيغۇر ساھەسىگە يېتەكلەش، ئۇلارنى ئالاھىدە تەربىيەلەش لازىم. ئاشۇ جەرياندا بۇ ماقالە، ژۇرنال ناھايىتى چوڭ رول ئوينايدىكەن. بەزى مېنىڭكى ئۆزۈم يېتىشتۈرۈۋاتقان بەزى ئوقۇغۇچىلار بار. ئاشۇلار دەرس جەريانىدا دەرسلەرگە بىز تاپشۇرۇق بېرىمىز، تەتقىقات تېمىلىرى بېرىمىز. شۇ تېمىلارنى ناھايىتى ياخشى تەتقىق قىلىپ، ناھايىتى ياخشى ماقالىلەرنى يېزىپ كېلىدۇ. شۇ ۋاقىتلاردا ئەڭ ياخشى بولغان ماقالىلىرىنى ئاشۇ ژۇرنالدا ئېلان قىلىش ئارقىلىق ئۇلارنى رىغبەتلەندۈرىمىز، ئىلھام بېرىمىز. ۋە ئۇلار شۇ ئارقىلىق بۇ تەتقىقات ساھەسىگە كىرىدۇ ۋە ھېلىقى تېخىمۇ ياخشى ماقالىلەرنى يېزىشقا، تېخىمۇ ياخشى تەتقىقات ئېلىپ بېرىشقا تىرىشىدىكەن. ئىلھام بولىدىكەن ئۇ ئوقۇغۇچىلارنىڭكى ماقالىسىنى ئېلان قىلغان ۋاقىتتا. تەبىئىي، ئەلۋەتتە، مۇنداقلا ئادەتتىكى ماقالىنى ئېلان قىلمايمىز، ئەمما ئەڭ ياخشىلىرىنى تاللاپ ئېلان قىلىمىز ۋە بۇ ئۇلارغا ناھايىتى چوڭ ئىلھام بولىدىكەن، رىغبەتلەندۈرىدىكەن. شۇ ئارقىلىق نۇرغۇن شەيلەرنى، ئوقۇغۇچىلارنى، مۇتەخەسسىسلەرنى مۇشۇنىڭغا يېتەكلىگەن بولدۇق. بۇ بىر قانچە يىلدىن بېرى مۇشۇ بىر قانچە ئوقۇغۇچىمىز بار، شۇلار مۇشۇ ساھەدە يېتىشىۋاتىدۇ. ماقالىلىرىمۇ ئېلان قىلىنىۋاتىدۇ. ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭكىمۇ ماقالىسى بار ئۇنىڭ ئىچىدە. مۇشۇ ئىستانبۇلدا ئوقۇۋاتقان ۋە دوكتورا ئوقۇۋاتقان، ھەتتا ماگىستىرلىقتا ئوقۇۋاتقان بەزى ئوقۇغۇچىلىرىمىزمۇ ھېلىقى يازغان ماقالىلىرىنى بىزگە ئەۋەتىۋاتىدۇ. تەبىئىي، ئۇلار ھېلىقى رېپېردىن ئۆتىدىغان بولغانلىقى ئۈچۈن ھەر كەلگەن ماقالىنى ئېلان قىلالمايمىز. ئەمما رېپېر ماقۇل، ئېلان قىلساقلا بولىدىكەن دېسە، بىز ئۇنى ئېلان قىلىمىز ۋە بۇ ئۇلارغا ناھايىتى چوڭ بىر ئىلھام، چوڭ بىر رىغبەت بولىدىكەن. يەنى، ئەلۋەتتە، يېڭى ئوقۇغۇچىلارنىڭكى، يېڭى مۇتەخەسسىسلەرنىڭ يېتىشىشىدە ناھايىتى چوڭ بىر تۈرتكىلىك رول ئويناۋاتىدۇ. بۇ بىرىنچىسى. ئەمما ئىككىنچىسىدە، مۇشۇ تۈركىيەدە مۇشۇ ئۇيغۇر ساھەسى بويىچە، ئۇيغۇر مەدەنىيىتى، تىلى، ئەدەبىياتى، تارىخ بويىچە يېزىلغان ماقالىلەرنىڭكى بىر ئارا كېلىشى ئۈچۈن ناھايىتى پايدىلىق بولۇۋاتىدۇ. بۇ كەلگۈسىدە، مەسىلەن، دېيەلىمكى، 10 يىلدىن كېيىن، 20 يىلدىن كېيىن ناھايىتى يۈزلەرچە، مىڭلارچە ماقالە بۇ يەردە توپلانغان بولىدۇ. بىر كۈللىيات ئولۇشقان بولىدۇ-دە، بىر ئامبار بولىدۇ ئەمدى. بۇنى كەلگۈسىدە بۇ تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان كىشىلەر بۇ شۇ ئامباردىن پايدىلىنىپ، تېخىمۇ چوڭ تەتقىقاتلارنى ئېلىپ بېرىشى مۇمكىن. تەتقىقاتلىرىنى چوڭقۇرلاشتۇرالىشى مۇمكىن. يەنى بۇنىڭكى ئىلمىي قىممىتى ناھايىتى يۇقىرى. يەنى ئوقۇغۇچى يېتىشتۈرۈش، مۇتەخەسسىس يېتىشتۈرۈشتە، يەنە بىرسى ئىلمىي تەتقىقاتنى چوڭقۇرلاشتۇرۇشتا، كېڭەيتىشتە، مېنىڭچە ناھايىتى رولى ناھايىتى چوڭ دەپ ئويلايمىز. ئىنشاللا داۋام قىلار. يەنى داۋايىمىز نورمال خەلق سەۋىيەسىگە كۆتۈرۈلۈپ، بىلىم سەۋىيەسىگە كۆتۈرۈلدى، شۇنداقمۇ؟ مەن شۇنىڭغا ئىشىنىمەن. بۇ ئىنتايىن مۇھىم كەلگۈسىدە. مۇئەللىم، سىز نوقۇل فولكلور ساھەسىدە ئەمەس، بۇ تىل ساھەسىدىمۇ نۇرغۇن ماقالىلىرىڭىز بار. چۈنكى سىز ئالىي مەكتەپتە دەل مۇشۇ تۈركولوگىيە ساھەسىدە ئوقۇغان بولدىڭىز. بۇ تىل ساھەسى دېگەن ۋاقىتتا تۈركىيەدە بۇ ئۇيغۇر تىل تەتقىقاتى ئەھۋالى قانچىلىك؟ سەۋىيەسى؟ تۈركىيەدە ئۇيغۇر تىل تەتقىقاتىنىڭ سەۋىيەسى يۇقىرى، ناھايىتى ياخشى. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، بۇ ئۇيغۇر تىلى تەتقىقاتىنىڭكى ئاساسىنى سالغان كىشى رەشىت رەھمەتى ئارات. تاتار ئالىمى ئاسلىدا. 1930-يىللاردىن ئېتىبارەن مۇشۇ ئىستانبۇلدا مۇشۇ ئۇيغۇر تىلى تەتقىقاتى بىلەن شۇغۇللانغانىكەن. بولۇپمۇ قەدىمكى ئۇيغۇر تىلى ساھەسىدىكى تەتقىقاتلار ناھايىتى چوڭقۇر تۈركىيەدە. ئۇ ساھە كۈچلۈك. ماۋۇ يېڭى ئۇيغۇر تىلى، ماۋۇ يېڭى ئۇيغۇر ئەدەبىياتى ساھەسىدىكى تەتقىقاتلار ئۇنچىلىك كۈچلۈك ئەمەس. يۇقىرى سەۋىيەدە ئەمەس. ئەمما قەدىمكى ئۇيغۇر تەتقىقاتى ساھەسى ناھايىتى كۈچلۈك. بۇ رەشىت رەھمەت ئاراتتىن كېيىن يېتىشكەن مۇشۇ ئوسمان فىكرى سەرتقايا دېگەندەك كىشىلەر، ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلاردا سەما بارۇتچى خوجا مەسىلەن. ئۇنىڭدىن كېيىنكى مەھمەت ئۆلمەس، ئۇنىڭدىن كېيىنكى بەزى تۈركولوگلار بار، ئۇيغۇر ساھەسىدە ئىشلەۋاتقان. شىناسى تېكىن مەسىلەن، ۋاپات بولۇپ كەتتى خوجا. بۇ ناھايىتى چوڭ كىشىلەر ئەمدى، چوڭ تەتقىقاتچىلار. بۇلار مۇشۇ قەدىمكى ئۇيغۇر تىلى تەتقىقاتىدا ناھايىتى چوڭ نەتىجە قازانغان كىشىلەر. كېيىنكى ۋاقىتلاردا ياشلارمۇ ناھايىتى كۆپلەپ يېتىشتى، بۇ قەدىمكى ئۇيغۇر ساھەسى بويىچە. مەھمەت ئۆلمەس، ئۇندىن كېيىن ھاجەر توقيۈرەك دېگەندەك، مۇرات ئەلمالى، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ بىزدىن زەمىرە غۇلجالى، مەغپىرەت كامال. قەدىمكى ئۇيغۇر تىل تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىدىغان بۇ كىشىلەرمۇ. يا مۇشۇنداق ياش، فاروق ئاغجا مەسىلەن، ئەسكىشەھىردە. سەرقان شەن، يەنى 10دىن كۆپ مۇشۇ مۇتەخەسسىس بار، قەدىمكى ئۇيغۇر ساھەسى بويىچە ئىشلەۋاتقان. بۇلار بىر ناھايىتى پۇختا بىر ئاساس بولغانلىقى ئۈچۈن بۇلارنىڭكى ساھەسىدە، بۇلارنىڭكى نەتىجىلىرى ناھايىتى ياخشى. ھازىر تېخىمۇ كۆپ ئوقۇغۇچى مۇشۇ ساھە بىلەن تەتقىقات ئېلىپ بېرىۋاتىدۇ. قەدىمكى ئۇيغۇر تىلى ھەقىقەتەن ناھايىتى چوڭ بىر ساھە ئىكەن. ئەلۋەتتە، تېخىمۇ كۆپ ئوقۇغۇچىنىڭ، مۇتەخەسسىسنىڭ يېتىشى لازىم. مۇشۇ ھازىر نۇرغۇن ئوقۇغۇچىلار ئىشلەۋاتىدۇ دەپ ئويلايمەن. قەدىمكى ئۇيغۇر ساھەسى ناھايىتى كۈچلۈك. قەدىمكى ئۇيغۇر تىلى تەتقىقاتى ناھايىتى كۈچلۈك تۈركىيەدە. ئۇيغۇر بالىلار مۇئەللىم، ئۇيغۇر ئوقۇغۇچىلار ئەگەر شۇ مەيلى فولكلور بولمىسۇن ۋە ياكى تىل بولمىسۇن، بۇ ساھەدە ئەگەر دوكتورلۇققىچە ئوقۇسا، كېيىن تۈركىيەدە تەتقىقات ئېلىپ بېرىشقا تامامەن پۇرسەت بارمۇ، يوقمۇ؟ بار. يەنى قەدىمكى ئۇيغۇر تىل تەتقىقات ساھەسى بويىچىمۇ قىلىدىغان يامان كۆپ ئىش بار. بۇنىڭكى ئۇيغۇرلارنىڭكى قەدىمكى مۇشۇ تۇرپان تېكىستلىرى دەيمىز. ئۇيغۇرلاردىن ئاشۇ شەرقىي تۈركىستاندىن ئېلىپ كېتىلگەن نۇرغۇن ماتېرىياللار ياۋروپادا ھېلىمۇ بار. گېرمانىيەدە ئاساسەن كۆپرەك بۇ. بۇ تەتقىقات ھېلىقى ئاسان تۈگەيدىغان تەتقىقات ئەمەس. يەنى نۇرغۇن ھېلىقى ئېلان قىلىنمىغان تېكىستلەرمۇ بار. بۇلارنىڭ ئېلان قىلىنىشى لازىم. يەنە بىرسى، بۇ ئاشۇ تۇرپان تېكىستلىرى، يەنى ئېلىپ كېلىنگەن ماتېرىياللار، ئاساسەن تىلشۇناسلار تەتقىق قىلىۋاتىدۇ بۇنى. ئەمما بۇ تىلشۇناسلارلا ئەمەس، يەنى بۇ ماتېرىياللار پەقەتلا تىلشۇناسلىق نۇقتىسىدىنلا ئەمەس، ئەدەبىيات نۇقتىسىدىن، دىن تارىخى نۇقتىسىدىن، پەلسەپە نۇقتىسىدىن تەتقىق قىلىنىشى لازىم. نۇرغۇن ساھە، نۇرغۇن بەزى ساھەلەر تېخى بوش. شۇ ئاندا ئېلىپ بېرىلغان تەتقىقاتلارنىڭ كۆپىنچىسى تىل تەتقىقاتى. تېخى ئەدەبىيات نۇقتىسىدىنمۇ تېخى كۆپ تەتقىقات ئېلىپ بېرىلمىدى. دىن ۋە پەلسەپە نۇقتىسىدىنمۇ يېتەرلىك دەرىجىدە بىر تەتقىقات ئېلىپ بېرىلغىنى يوق. شۇڭا بۇ ساھەلەردە يامان، يەنى قىلىدىغان ئىش يامان كۆپ. شۇڭا ماۋۇ ياش ئوقۇغۇچىلىرىمىز كەلسە، قەدىمكى ئۇيغۇر تىلى بولسۇن، كېيىنكى ماۋۇ چاغاتاي تىلى بولسۇن ياكى بولمىسا ھازىرقى زامان ئۇيغۇر تىلى بولسۇن، ئەدەبىيات بولسۇن، ھەممە ساھەدە ئوقۇسا بولۇۋېرىدۇ. چۈنكى بۇ ساھەلەر يامان ھېلىقى بوش. بەزىلىرى ھېلىقى تەتقىقاتچىلار، بەزى تەتقىقات نەتىجىلىرى بولسىمۇ، لېكىن بۇلار يېتەرلىك ئەمەس. مەسىلەن، مەن ئۇيغۇر خەلق ئەدەبىياتى ھەققىدە نۇرغۇن نەرسىلەرنى يازدىم، ئېلان قىلدىم، لېكىن بۇمۇ يېتەرلىك ئەمەس. تېخى نۇرغۇن نەرسىلەرنى تېخى يېڭىدىن قىلىشقا توغرا كېلىدۇ. چۈنكى بىزنىڭ مەسىلەن، داستانلار ھەققىدە تەتقىقاتلىرىمىز بار، لېكىن ئەپسانە، ئاندىن كېيىن چۆچەك، ماقال-تەمسىل، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تېپىشماق، ماۋۇ ناخشا-قوشاق، بۇ ساھەلەر بويىچە ئېلىپ بېرىلغان تەتقىقاتلار تېخى يېتەرلىك ئەمەس. يەنى نۇرغۇن قىلىدىغان نۇرغۇن ئىشلار بار. ئوقۇغۇچىلىرىمىز ھېلىقى ئەگەر بۇ ساھەلەرنىڭ ھەرقانداق بىر نېمىسى تارمىقىدا ئوقۇسا بولۇۋېرىدۇ. ئىمكان يامان كۆپ. يەنى تۈركىيەدە ھەممە يەردە ئوقۇغىلى بولىدۇ. ئەلۋەتتە، بۇ تەتقىقات دېگەن ۋاقتىمىزدا، ئۇيغۇر تىلى، قەدىمكى ئۇيغۇر تىلى تەتقىقاتتا كۈچلۈك بولغان ئۇنىۋېرسىتېتلارمۇ بار. فولكلور ساھەسى بويىچە كۈچلۈك بولغان ئۇنىۋېرسىتېتلار بار. ئەلۋەتتە، ئۇلارنى تېپىش لازىم. يەنى ھېلىقى ھەممىلا ئۇنىۋېرسىتېتتا بۇ يوقچۇ. بەزى ئۇنىۋېرسىتېتلاردا ئۇ تىل ئەدەبىياتمۇ يوق بەزىلىرىدە. بەزىلىرىدە ئەدەبىيات، تىل بولسىمۇ، ئۇيغۇر تىلى بىلەن مۇناسىۋەتلىك دەرسلەر يوق. ھەم ھېلىقى بۇ تېپىش لازىم. ھېلىقى ئۇيغۇن، مۇۋاپىق مەكتەپنى، بۆلۈمنى، فاكۇلتېتنى، ھەتتا مۇئەللىمنى تېپىپ، شۇنداق ئوقۇش لازىم. ھېلىقى ئالدى بىلەن ئۇيغۇن بىر يەرنى تاپقاندىن كېيىن ئوقۇش لازىم. مۇئەللىم، بۇ ھازىر سىز، سىزنىڭكى ئۆسمۈرلۈك دەۋرىڭىزنى، ياشلىق دەۋرىڭىزنى، ئالىي مەكتەپ ھاياتىڭىزنى، تۈركىيەدىكى تەتقىقات ھاياتىڭىزنى، يەنى ئاكادېمىك ھاياتىڭىزنى، ئۇندىن كېيىن بۇ نۇرغۇن ھاياتىڭىزنى سۆزلەپ ئۆتتۇق. مۇشۇ ھاياتىڭىز ئىنتايىن مەنىلىك ئۆتتى دەپ ئويلايمەن مەن. سىزنىڭچە ھازىرغىچە ياشىغان ھاياتىڭىز مەنىلىك ئۆتتى دەپ قارامسىز؟ ئەگەر دۇنيا ئىككىنچى قېتىم كەلسىڭىز دەيلى، يەنە مۇشۇ فولكلور كەسپى بىلەن ياكى ئۇيغۇر تەتقىقاتى بىلەن شۇغۇللانغان بولامتىڭىز؟ بۇ فولكلور تەتقىقات ناھايىتى قىزىقارلىق بىر ساھەچۇ. بۇنىڭ ئىچىدە نۇرغۇن مۇشۇ مىتلەر، مىفلەر، ئەپسانە، رىۋايەتلەر، چۆچەك، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ داستانلار، يامان قىزىقارلىق نەرسىلەر يامان كۆپ. نۇرغۇن تىلشۇناسلارمۇ تەتقىقاتنىڭ بىر قىسمىنى مۇشۇ ساھە بويىچىمۇ ئېلىپ بېرىۋاتقانلار بار تۈركىيەدە. ئۆزى تىلشۇناس، لېكىن تەتقىقات ساھەسى خەلق ئەدەبىياتى بولغان نۇرغۇن تىلشۇناسلار بار. مېنىڭ كەسپىم تىل، خەلق ئەدەبىياتى، فولكلور. ئەمما مەن بەزەن تىلشۇناسلىق ساھەسىدىمۇ تەتقىقات ئېلىپ بېرىۋاتىمەن. مەسىلەن، تۈركىيەدە بۇ خىتايچىدىكى تۈركچە كەلىمىلەر مەسىلىسى ئۈستىدە تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان كىشىلەرنىڭ بىرى مەن. چۈنكى بۇ ئۇزۇن يىللار بۇ مەيلى ئورىيېنتال ئىتتىپاق نۇقتىئىنەزىرى بويىچە بۇ تەتقىقات ئېلىپ بېرىلغانلىقى ئۈچۈن، مۇشۇ تۈركچىدە خىتايچە كەلىمە يامان كۆپ، لېكىن خىتايچىدا تۈركچە كەلىمە يوق دەيدىغان مۇنداق بىر كۆز قاراش باركەن. لېكىن ما تۈركچىدە، ئۇيغۇرچىدىمۇ خىتايچىغا ئوخشاپ قالغان، ئوخشايدىغان كەلىمىلەرنىڭ ھەممىسىنى خىتايچە دەپ ھۆكۈم بېرىدىغان ئەھۋاللار يامان ئېغىر. ھازىرمۇ بار. بۇ ھېلىقى بۇ ئورىيېنتالىست نۇقتىئىنەزەر، يەنى بۇ شەرقشۇناس دەيمىزغۇ ماۋۇ نېمىدە. مۇشۇ ياۋروپالىقلار ئوتتۇرىغا چىقارغان بىر نۇقتىئىنەزەر بۇ. ئاساسەن مۇشۇ شەرقىي تۈركىستان ساھەسىدە ئوتتۇرىغا چىققان ناھايىتى ياخشى ماتېرىياللار، ياخشى يادىكارلىقلار بولسا، بۇلارنى ئاشۇ تۈركلەرگە ئائىت دەپ قارىمايدىكەن. ئالدى بىلەن شۇ ياۋروپالىقلارغا ئائىت، ئىرانلىقلارغا ئائىت، ئەگەر بۇلارغىمۇ ئائىت بولمىسا، خىتايلارغا ئائىت دەپ قارايدىكەن. ئۇ تۈركلەرگە ئائىت دەپ قارىمايدىكەن نورمالدا. شۇڭا مۇنداق قاراش بولغانلىقى ئۈچۈن مۇشۇ تۈركچىدىكى نۇرغۇن مۇشۇ ئالىنتىلارنى، كىرمە سۆزلەرنى تەتقىق قىلغان ۋاقىتتا، بىراز خىتايچىغا ئوخشاپلا قالسا، شۇ خىتايچە دەپلا ھۆكۈم قىلىدىكەن. لېكىن مەن بۇنىڭغا قارشى چىقتىم. بىر ئاشۇ 1996-يىلى بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك بىر ماقالە ئوقۇغاندىن كېيىن، پۈتۈن تۈركولوگلار بۇنىڭغا ھەيران قالدى. يەنى بۇ زېھنىيەتنى ئۆزگەرتىۋەتتۇق. خىتايچىدىمۇ نۇرغۇن تۈركچە كەلىمە بار. كېيىنكى ۋاقىتلاردا تەتقىقاتىمدا 300دىن كۆپرەك مۇشۇ خىتايلارنىڭكى ئۆزى يازغان ماقالىلەر، ماتېرىياللاردىن پايدىلىنىپ، 300دەك مۇشۇ خىتاي، تۈركچە كەلىمىنى تاپتۇق. ئېلان قىلدۇق. ھازىر بۇ ناھايىتى ھەممە يەردە بىلىنىدۇ ئەمدى تۈركىيەدە. زېھنىيەت ئۆزگەردى. نۇقتىئىنەزەر ئۆزگەردى. دېمەك، خىتاي ئىچىدىمۇ تۈركچىلەر باركەن دېگەن نەرسە ھازىر يەرلەشتى تۈركىيەدە. ۋە خىتايلار قانداق قارايدۇ دېسىڭىز، نورمالدا خىتايلار، خىتاي تىلشۇناسلار بۇ ھېلىقى، نېمە دەيمىز، ئالىنتە سۆزلەر، يەنى كىرمە يا چىقما سۆزلەر، ئارىيەت ئېلىنغان سۆزلەر دەيمىزغۇ. بۇلار ئەمدى ئاساسەن ھېلىقى يۇقىرى مەدەنىيەتتىن تۆۋەن مەدەنىيەتكە قاراپ بولىدۇ دەيدىكەن ئەمدى. چۈنكى تۈركلەر تۆۋەن مەدەنىيەتتە تۇرغان مىللەت، خىتايلار يۇقىرى مەدەنىيەتلىك بىر مىللەت، شۇڭا خىتايلار تۈركلەردىن سۆز، كەلىمە ئالمايدۇ. مۇنداق بىر مەنتىقى باركەن بۇلارنىڭ. پەقەت ئاشۇ تۈركلەر بىزدىن خىتاي تىلىدىن كەلىمە ئالىدۇ، لېكىن بىز خىتاي تىلى تۈرك تىلىدىن كەلىمە ئالمايدۇ دەيدىغان مۇنداق بىر نېمە بار. مەنتىق بار ئەمدى، كۆز قاراش بار. لېكىن بۇ كۆز قاراش توغرا ئەمەس. چۈنكى خىتاي تارىخىغا قارايدىغان بولسىڭىز، شۇ نۇرغۇن يىللار، ئۇزۇن ئەسىرلەر بويىچە مۇشۇ خىتايلارنى باشقۇرغانلار خىتاي ئەمەس. ھونلار باشقۇرغان، موڭغۇللار باشقۇرغان، تۈركلەر باشقۇرغان، مۇشۇ خىتاي تارىخىدىكى قۇرۇلغان نۇرغۇن دۆلەتلەر خىتاينىڭ ئەمەس. تۈركلەر، موڭغۇللار ۋە باشقا ئالتاي مىللەتلىرى. ئۇ ھاكىم بولغان مىللەتنىڭ تىلىدىن مەھكۇم بولغان مىللەتنىڭ تىلىغىمۇ كەلىمە، سۆز كىرىدۇ دەپ قارايمەن مەن. ئاشۇنى چىقىش قىلىپ، ھەرىكەت نۇقتىسى قىلىپ، تەتقىقات ئېلىپ باردۇق ۋە قارىسام، ھەقىقەتەن نۇرغۇن كەلىمە خىتايچىدا باركەن، تۈركچە كەلىمە. خىتايلار ھېلىقى بىر تۈركچىدىن كەلىمە ئالغان ۋاقتىدا، بىر كەلىمىنى ئىككىگە ئايرىپ پارچىلاپ ئالىدىكەنچۇ. يەنە بىرسى بىر كەلىمىنى ئىككىگە پارچىلاپ، بىر قىسمىنى ئوخشاش ئالىدىكەن، يېرىمىنى تەرجىمە قىلىپ ئالىدىكەن. ئۈچىنچى بىر ئۇسۇل، ئاشۇ بىر كەلىمىنى ئېلىپ، ئۇنىڭ مەنىسىگە قاراپ ھەممىسىنى تەرجىمە قىلىۋېتىپ ئالىدىكەن. شۇ مۇنداق بولغاندىكىن بەزىلىرىنى ئۇقالمايسىز. ئەسلىنى يوقىتىدىكەن، ھە. ئەسلىنى يوقىتىدىكەن. ئەمما بەزىلىرىنى كۆرگىلى بولىدۇ. پەرق قىلغىلى بولىدۇ. ئەڭ ئازىندا بەزىلىرىنى ئاشۇ ئىككىگە پارچىلاپ، يېرىمىنى ئالىپ، يېرىمىنى تاشلىۋېتىدىكەن. مۇنداق بولغانلىقى ئۈچۈن بەزى نەرسىلەرنى پەرق قىلىش تەس، ئېنىقلاش تەس. لېكىن ھېلىقى بىراز دىققەت بىلەن تەتقىقات ئېلىپ بارسا، تەتقىق قىلسىڭىز، بۇلارنىڭ تۈركچە ئىكەنلىكىنى ناھايىتى روشەن كۆرەلەيسىز. مەسىلە، مىسال، مەسىلە، خىتايچە چىن دەيدىغان بىر گەپ بار. ئۇيغۇرچىمۇ چىن دەيمىز، خىتايچە جېن دەيدۇ. ھەقىقىي، گەرچەك، توغرا. شۇنداققۇ؟ يەنە بىرسى ما، بىز ئۈنچە دەيمىز، ما خىتايلار جېنجۇ دەيدۇ. قەدىمكى ئۇيغۇرچىدا يىنچۈ دەيدۇ. بۇلارنى نورمالدا پۈتۈن تۈركولوگلار خىتايچە دەپ تۇرىدۇ. ئەمما مېنىڭ تەتقىقاتىمغا قارىغاندا بۇ خىتايچە ئەمەس، تۈركچە. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا بۇ گەپلەر 10 مىڭ يىل بۇرۇنقى سۈمەرلەرنىڭ تىلىدىن باركەن. سۈمەرلەر بىلەن خىتايلارنىڭ ھېچقانداق بىر مۇناسىۋىتى يوق. شۇڭا سۈمەرچىدە بولغان گەپلەر قاراپ، خىتايچە، سۈمەرچىدىكى ماتېرىياللارغا، نېمىلەرگە قاراپ تەتقىق قىلسىڭىز، بۇلارنىڭ خىتايچە ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويالايدىكەنسىز، كۆرەلەيدىكەنسىز. شۇڭا مۇشۇ ئارقىلىقمۇ نۇرغۇن سۆزلەرنىڭكى خىتايچە ئەمەسلىكىنى مەن ئىسپاتلاپ چىقتىم. بۇ تەتقىقاتنى تېخىمۇ داۋام قىلىۋاتىدۇ. يەنى مۇشۇنداق، مۇشۇ بويىچە ماڭسىڭىز، مەسىلەن، تەتقىقاتنى مۇشۇ نۇقتىئى نەزەر بويىچە. خىتايچىدا نۇرغۇن نەرسىلەر بار. يامان ئوخشايدۇ. مۇنداق پارچىلىنىپ كەتكەنلىكى ئۈچۈن دەرھال ماۋۇ مۇنداق دېيەلمەيسىز. لېكىن بۇ خىتاي بىلەن مۇناسىۋىتى بولمىغان، تۈرك جۇغراپىيەسىنىڭ باشقا ئۇزاق جۇغراپىيەلىرىدە ياشايدىغان تۈركلەرنىڭكى تىلىدىن بەزى دەلىللەرنى توپلاپ تېپىپ چىقالىسىڭىز، بۇنى ئىسپاتلىيالايسىز. ھازىر قىلىۋاتقان ئىش شۇ. ئۇنداق مۇئەللىم، سىز دۇنياغا ئىككىنچى قېتىم كەلدىڭىز دەپ قويايلى، ئۇنداق پۇرسىتىمىز يوق. ئەمما كەپ قالسىڭىز يەنە مۇشۇ ھازىرقىدەك فولكلور بىلەن شۇغۇللانغانلىقىڭىز، شۇنداقمۇ؟ مەن شۇنداق ئويلايمەن. مەن قىزىقىدىغان بىر، بۇ ساھە قىزىقىدىغان بىر، مەن قىزىقىدىغان بىر ساھە. چۈنكى بۇنىڭغا ھېلىقى ناھايىتى ھېلىقى بەزەن ئاددىي كۆرۈنگەن بىلەن، يامان ھېلىقى ناھايىتى ھېلىقى نېمە دەيمىز، ھېلىقى خەلقنىڭكى زېھنىيىتى، خەلقنىڭكى پەلسەپىسى، نۇرغۇن نەرسە، دۇنيا قارىشى ناھايىتى پەرقلىق، بىزگە تېخىمۇ يېقىنچۇ بۇ. ئۆزىمىزگە يامان يېقىن بۇ دۇنيا قارىشى. شۇڭا ئەگەر يەنە ئىككىنچى قېتىم كەلسەم، يەنە مۇشۇ ساھەنى تاللايمەن دەپ ئويلايمەن. مانا سىز باشتا ھېلىقى ئائىلىڭىز ھەققىدە گەپ قىلغانتىڭىز، سىزنىڭكى بۇ قېرىنداشلىرىڭىز ھەققىدە توختالمىدۇق. شۇ قېرىنداشلىرىڭىز ھازىر خەۋەر ئېلىۋاتامسىز ھازىر؟ بۇ قېرىنداشتىن ئاكامدىن خەۋەر ئالالمىغىلى 3 يىل بولدى. ئەڭ ئاخىرى ماڭا تېلېفون قىلغان ۋاقىتتا بىر ساقچىنىڭ يېنىدا تېلېفون قىلدى. ساقچى تېلېفون قىلدى توغرىسى. ساقچى ئاشۇ ئاكام بىلەن مېنى كۆرۈشتۈردى. ماڭا دېگەن گەپ شۇ، ئاكاڭ سېنى يامان سېغىنىپ كېتىپتۇ، كېلىپ ئاكاڭنى بىر كۆرۈپ كەت دەيدۇ، دېدى، دېگىنى شۇ. مەنمۇ دېدىمكى، مەن نەچچە قېتىم باردىم بۇ كەمگىچە. مەن بېرىۋەرمەي، ئاكامغا سىلەر پاسپورت بېرىڭلار، ئاكام بىر كەلسۇن. ئاكامنىڭ ما يەردە قىزى بار، نەۋرىسىمۇ بار، بىر كۆرۈپ كەتسۇن دېدىم. بولىدۇ، بولىدۇ دېدى، شۇنىڭ بىلەن قاپاتىۋەتتى، ئېتىۋەتتى تېلېفوننى. ئۇنىڭدىن كېيىن كۆرۈشەلمىدۇق. بۇ 3 يىل بۇرۇنغۇ دەيمەن، 3 يىل بولدىكى. ئۇنىڭدىن كېيىن كۆرۈشەلمىدۇق. تېلېفون قىلساقمۇ ئالمايدۇ. مانا شۇنداق بىر نېمە، ئەمدى قانداق بولدى ئۇقمايمىز ئەمدى. ئاقىۋىتى قانداق بولدى. ئەمما شۇ ۋاقىتلاردىكى پولىسنىڭكى، ساقچىنىڭكى دېگىنىگە قارىغاندا، ئاكاڭنىڭكى روھىي ھالىتى ناھايىتى چۈشۈپ كېتىپتۇ. سىزنى يامان سېغىنىپ كېتىپتۇ. بىر كېلىپ كۆرۈپ كەتسىڭىز بولدى دەيدۇ. ئەمدى بۇ مەن بېرىۋەرمەي، ئۇنداق بولسا، ئۇ ئاكام مېيە كەلسۇن دېسەم، ئاشۇنىڭغا نېمە قىلمىدى ئەمدى. مانا ئاخىرقى بىر سوئالنى تۈگەتسەك. ھە، بولدى. ناھايىتى ئۇزۇن يىل بولدى. 89-يىلدىن ھازىرغىچە ئۇزۇن يىللار ئۆتۈپتۇ. مۇشۇ جەرياندا سىزدىن بۇرۇن كەلگەنلەرنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا ئاڭلىدىڭىز. ئۇنىڭدىن كېيىن كەلگەنلەرنىڭكى ھەرىكەتلىرىگە، داۋاسىغا شاھىت بولدىڭىز. ھەتتا سىز ئۆزىڭىزمۇ مۇشۇنىڭ ئىچىگە كىردىڭىز ۋە قاتناشتىڭىز. سىز بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى بۇرۇنقى ئۆتمۈشى، ھازىر ۋە كەلگۈسىگە قانداق قارايسىز؟ ئەمدى بۇ مېنىڭ بۇ ساھەگە كىرىشىم، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىغا بىۋاسىتە ئارىلىشىشىم ئاشۇ ئۈرۈمچى قاتلىيامىدىن كېيىن بولدى دېسەم بولىدۇ. ئۇنىڭدىن بۇرۇن خىتايغىمۇ نەچچە قېتىم بارغانمەن. چۈنكى ئۇ تەتقىقات ئىشلىرىدا ھېلىقى يول ئېتىلىپ قالمىسۇن، ھېلىقى ئۇ يەردىكى تەتقىقاتچىلىرىمىز بار، بېيجىڭدا، ئۈرۈمچىدە نۇرغۇن ھېلىقى بىزنىڭ تەتقىقاتچى ئارقىداشلىرىمىز بار، دوستلىرىمىز بار، ئۇلار بىلەن بىر ئالاقىلىشىش ئۈچۈن ماۋۇ سىياسىي پائالىيەتلەر كۆپ قېتىلىپ كېتەلمىگەنتىم. ئەمما ھېلىقى ئۈرۈمچى قاتلىيامىدىن كېيىن بۇ ھېلىقى خىتاينىڭكى ھەقىقىي ماھىيىتىنى چۈشەنگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ساھەگە كىردىم. نېمە ئۈچۈن، قانداق بولدى دېگەن ۋاقىتتا، شۇ مەن ئامېرىكىغا بارغان ۋاقتىمدا، شۇ ئۈرۈمچى قاتلىيامىدىن كېيىن ئامېرىكىدا بىر يىغىنىمىز بولدى. شۇ يىغىندا بىر ماقالىنى كۆرۈپ قالدىم. بۇ خىتايلار يازغان بىر ماقالە ئىكەن، خېلى چوڭ بىر خىتاينىڭ يازغان ماقالىسى ئىكەن. شۇ ماقالىدا ناھايىتى ئوچۇق يېزىپتۇ. بۇ ئۇيغۇرلارغا بىز نېمە قىلساق، نېمە بەرسەك، بۇنى رازى قىلالمايمىز. شۇڭا بۇلارنى يوق قىلىش لازىم دېگەن گەپنى ئوتتۇرىغا قويغانىكەن. چوڭ بىر ئەمەلدار. ھېلىقى ئۇيغۇرلارنىڭكى نىھايىي ھەدەپ، بىزنىڭكى نىھايىي ئاماجىمىز ئۇيغۇرلارنى يوقىتىش بولۇشى لازىم دېگەن گەپنى ئوتتۇرىغا قويغانلىقى ئۈچۈن، مەن شۇ ۋاقىتتا ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى بىزگە ھېلىقى ياخشىلىق قىلمايدىغانلىقىنى، نىيىتى بەك رەزىل ئىكەن. نىيىتىنىڭ ناھايىتى رەزىل ئىكەنلىكىنى تونۇپ يەتكەندىن كېيىن بۇ ساھەگە كىردىم مەن. ئۇنىڭدىن بۇرۇن ئەڭ ئازىندا خىتايدىكى بەزى تەتقىقاتچى مۇتەخەسسىسلەر، بىزنىڭ دوست نېمىلەر، ھەمشەھىرىلەر بار، بەزى دوستلىرىمىز بار، ئۇلار بىلەن ئالاقىلىشىشىمىز ئۈزۈلۈپ قالمىسۇن. چۈنكى ئۇ يەردە كىتاب ئەپ كېلىدىغان گەپ، كىتاب ئەۋەتىدىغان گەپ، بۇلار ئۈزۈلۈپ قالمىسۇن دېگەن مەقسەتتە بۇ سىياسىي پائالىيەتلەرگە بىۋاسىتە قاتنىشىپ كەتمىگەن. شۇنداق بولسىمۇ يەنە ئاشۇ، يەنى ئۈرۈمچى قاتلىيامىدىن بۇرۇنمۇ ھېچ بولمىسا مانا شۇ ئەركىن ئاسىيا رادىيوسىغا نېمە بېرىپ تۇراتتۇق، رېپورتاژ بېرىپ تۇراتتۇق. ئۇلارنىڭكى سۆھبەت ئېلىپ بېرىپ تۇراتتۇق. يەنە خىتاينى تىللاپ تۇراتتۇق. لېكىن ما سىياسىي پائالىيەتلەرگە بىۋاسىتە نامايىش دېگەندەك مۇنداق پائالىيەتكە قېتىلىپ باقمىغانتىم ئۇندىن بۇرۇن. ئەمما كېيىن بۇ ئىشلارغا رەسمىي قېتىلغان بولدۇق. ئۇيغۇر ئاكادېمىيەسىگىمۇ باش رەئىس بولدۇق. شۇ ۋاقىتتا بۇ ئىشقا رەسمىي كىرىشىپ بولدۇق. ئەمما نېمە شۇ؟ يا خىتاينىڭكى ھەقىقىي ماھىيىتىنى تونۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ باشقا يولىمىز يوقكەن. يەنى بۇ خىتايدىن ئايرىلمىغۇچە، خىتايدىن مۇستەقىللىقىمىزنى ئالمىغۇچە بۇ خىتاينىڭكى ئۇ نىيىتىدىن يېنىش ئىمكانى يوق. مۇشۇنداق بىر شەرتتە، مۇشۇنداق بىر پەيتتە، ۋەزىيەتتە مەن بۇ ساھەگە كىرىپ قالدىم. ئەمما بىزنىڭ بۇرۇنقى پېشقەدەملىرىمىز بار. مەن بۇ سىياسىي ساھەگە بىۋاسىتە كىرمىگەن بولساممۇ، ئاكتىپ كىرمىگەن بولساممۇ، ھېلىقى مېنى ئوقۇتقان يەر ۋەقىپ، شەرقىي تۈركىستان ۋەقپى. ماڭا پۇل بېرىپ، بۇرس بېرىپ ئوقۇتقان يەر ئۇ. مەسىلەن، ئىسا بەگ بىلەن كۆرۈشتۈم. ئۇنىڭدىن كېيىن بۇ رىزا پاشا، مەھمەت رىزا پاشا بىلەن ناھايىتى يېقىن مۇناسىۋىتىم بارتتى. ئۇلار بىزنى ناھايىتى ياخشى كۆرۈپ، بىزگە ياردەم قىلدى، بۇرس بەردى، ئوقۇش ياردەم پۇلى بەردى. ئۇلارنىڭكى پۈتۈن يىغىنلىرىغا، ئۇيۇشتۇرغان يىغىنلىرىغا بېرىپ تۇراتتۇق. ئۇنىڭدا مەسىلە يوق. يەنە ئۇ يەرلەردە يىغىنلاردا سۆزلەپ تۇردۇق، مەسىلە يوق. ئەمما ھېلىقى بىۋاسىتە ئاكتىپ بىر شەكىلدە پائالىيەتكە قاتىلىپ، نامايىشلارغا قاتىلغان ئۇنداق نېمىمىز بولمىغانتى ۋاقىتلاردا. شۇڭا ھېلىقى ئۇ ۋاقىتتا، ئۇ مەزگىللەردىكى پېشقەدەملىرىمىزنىڭكى تىرىشچانلىقىمۇ ناھايىتى يۇقىرى، چوڭ، زور بولدى. زور بولغان، مېنى بولۇپمۇ ناھايىتى تەسىرلەندۈرگەن نەرسە شۇ. مەسىلەن، مەھمەت رىزا بېكىم پاشا ئەنقەرەدە ئولتۇراتتى. ئۆزىنىڭكى ئاشۇ ئۆيى ئەنقەرەدە. لېكىن ئاشۇ ھەر ھەپتە ئاشۇ ئاپتوبۇس بىلەن ئاشۇ ئىستانبۇلغا بېرىپ، ئاشۇ بىر ھەپتە ۋەقىپتە قېلىپ، ئىشلەپ، ھەپتە ئاخىرلىرى ئاشۇ ئۆيگە ئەنقەرەگە بېرىپ، يەنە ھەپتىنىڭ نېمىدە، ھەپتە بېشىدا قايتىپ كېلەتتى. ئاشۇنداق ھېلىقى ياشانغان بولسىمۇ، پېنسىيەگە چىققان بولسىمۇ، ياشانغان بولسىمۇ، ھېلىقى ئۇ پىداكارلىق روھى ناھايىتى چوڭدا ئۇ ئادەمدە. نورمالدا بىز ئۇ ئاپتوبۇسقا بېرىپ، ھەتتا ئايروپىلانغا بېرىپ كېلىشتىمۇ بەزەن ئېرىنىپ قالىمىز بەزەن. لېكىن بۇ ئادەم ناھايىتى ھەر ھەپتە بېرىپ كېلەتتى. بەزەن بىر ھەپتىدە ئىككى قېتىم بېرىپ كېلەتتى شۇ ئاپتوبۇس بىلەن. ئۇ ۋاقىتتا ئايروپىلانغىمۇ كۆپ مىنمەيتتى ئادەم. ئاساسەن مۇشۇ نېمە بىلەن، ئاپتوبۇس بىلەن بېرىپ كېلەتتى، ئاپتوبۇس بىلەن. ئۇنىڭكى پىداكارلىق روھى مېنى ناھايىتى تەسىرلەندۈرگەنتى. بىز بولساق ئۇنچىلىك قىلالمايتتۇق. ئەمما شۇ ياشانغان بولسىمۇ شۇنداق ھېلىقى ئىچىدىن كەلگەن بىر مۇھەببەت بىلەن، مىللەت ئىشقى، مىللەت سۆيگۈسى، ۋەتەن سۆيگۈسى بىلەن بۇلارنى قىلىۋاتىدۇ-دە. بۇ مېنى ناھايىتى تەسىرلەندۈرگەن ئىدى. ھەقىقەتەن ئۇلار قولىدىن كەلگەننىڭ ئەڭ ياخشىسىنى قىلدى دەپ ئويلايمەن. ھەم ھازىرمۇ كېيىنكى ۋاقىتلاردا ئوتتۇرىغا چىققان قېرىنداشلىرىمىزمۇ بۇ ئىشنى ياخشى قىلىۋاتىدۇ. ھەم ئەلۋەتتە ھەممە ئادەمنىڭكى، ھەممىنى توغرا قىلىپ كېتىشى ناتايىن. ئەلۋەتتە. ئومۇمىي جەھەتتىن ئېيتقاندا ھەممىسى ناھايىتى ياخشى، قولىدىن كەلگەننىڭ ئەڭ ياخشىسىنى قىلدى. نىيەت توغرا بولغاندىكىن بولسىلا بولدى ئەمدى. ئەلۋەتتە. ئۇسۇل جەھەتتە خاتا ئوتتۇرىغا سالىمىز. بەزى نەرسىلەرنى خىيالىي ئارزۇ قىلىمىز، بەزى نەرسىلەرنى شۇ نېمىمىزدە، كاللىمىزدا جانلاندۇرىمىز، لېكىن ئۇ ئەمەلىيەت پەرقلىق. مەسىلەن، ئېلىپ ئېيتساق، ئۇيغۇر ئاكادېمىيىسى. ئۇيغۇر ئاكادېمىيىسى ناھايىتى ياخشى نىيەت بىلەن قۇرۇلغان. نۇرغۇن پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق، ياخشى ئىشلارنىمۇ قىلدۇق. لېكىن بۇ يېتەرلىكمۇ دېگەن ۋاقىتتا يېتەرلىك ئەمەس. تېخىمۇ ياخشى ئىش قىلغىلى بولاتتى. لېكىن ئاكادېمىيەنىڭكى ئىقتىسادىي ئاساسى ناھايىتى ئاجىز. نۇرغۇن نەرسىنى قىلىمەن دېسىڭىز قىلالمايسىز. چۈنكى بەزى نەرسىلەر ئىقتىساد بىلەن مۇناسىۋەتلىك بىۋاسىتە. شۇڭا ھېلىقى بىز تۈركىيەدىكى تەشكىلاتلارنى، ۋەقىپلەرنى، دەرنەكلەرنى ھېلىقى ئەيىبلەش ئۇنداق بىر نېمىمىز يوق، ئۇنداق بىر ھەققىمىز يوق. چۈنكى ئۇلار قولىدىن كەلگەن ئەڭ ياخشىسىنى قىلىۋاتىدۇ. تېخىمۇ ياخشى قىلالىشى مۇمكىن، ئەمما شەرت-شارائىتى شۇنچىلىك بولغاندىكىن، شۇنچىلىك قىلالايدۇ ئەمدى. مەن تەشكىلاتلىرىمىزنىڭكى پىداكارلىقىنى تەقدىرلەيمەن. ئەلۋەتتە، تېخىمۇ پىلانلىق بولۇشى لازىم، تېخىمۇ نىشانلىق بولۇشى لازىم. قىلىش لازىم، بۇلار مۇمكىن ئەسلىدە. كېيىنكى ۋاقىتلاردا بىراز پارچىلىنىش بار، ئۆزىڭىزمۇ بىلىسىز. مېنى ئەڭ كۆپ بىئارام قىلىۋاتقان نەرسە مۇشۇ. بىرى قارىسىڭىز جۇمھۇرباشقانى دەپ ئوتتۇرىغا چىققان، بىرىنى قارىسىڭىز شۇ سۈرگۈن ھۆكۈمىتى باشباقانى دەۋاتقان، بىرىنى باشقا، تۆت-بەش دانە سۈرگۈن ھۆكۈمىتى باركەن. جۇمھۇرباشقانى باركەن، ئۇنىڭدىن كېيىن باشقا بىر نەرسە بار. نۇرغۇن نېمىلەر بار. بۇلار قالايمىقان، ئىنساننى بىئارام قىلىدىغان، راھەتسىزلىك قىلىدىغان ئىشلار. ما چۈنكى داۋا ناھايىتى جىددىي بىر داۋا، ئەمما بۇ مۇنداق ئىشلار بولماسلىقى لازىمدى. چۈنكى بۇ ئوبرازغا تەسىر يېتىدۇ. بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئومۇمىي يۈزلىنىشىگە، ئومۇمىي دۇنيادىكى ئومۇمىي ئىماژىغا تەسىر يەتكۈزىدىغان، زىيان يەتكۈزىدىغان نەرسىلەر. مەن مۇشۇلارنى، بۇلارنىڭكى، بۇلارنىڭ بىر ئان ئەۋۋەل خاتىمە، سون بولۇشىنى، ئاياغلىشىشىنى ئۈمىد قىلىمەن. ئەلۋەتتە، بىرلىك، باراۋەرلىك بولۇشى لازىم. ئەمما مەن ئۈمىدلىك قارايمەن بۇ شەرقىي تۈركىستان. ئەمەسمۇ؟ ھازىرقى يېقىنقى ئايلاردىن بېرى ناھايىتى ياخشى، خەلقئارادا ياخشى ۋەزىيەت شەكىللەندى. بۇنى ئەلۋەتتە توغرا ئەگەر يېتەكلىيەلىسەك، ناھايىتى ياخشى نەتىجىلەرگە ئېرىشەلەيمىز دەپ قارايمەن. ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلار، بىز بۈگۈن ئەگا ئۇنىۋېرسىتېتى تۈرك دۇنياسى تەتقىقات ئىنستىتۇتى پروفېسسور دوكتور، شۇنداقلا ئۇيغۇر ئاكادېمىيەسى رەئىسى ئالىمجان ئىنايەت مۇئەللىم بىلەن ناھايىتى ئەھمىيەتلىك بىر سۆھبەت ئۆتكۈزدۇق. ئالىمجان مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئىنشائاللا، خەيرلىك بولا. بىزنى ئىزدەۋاتقان مۇشۇ كۆرۈرمەنلەرگىمۇ ئالىي ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. مانا سالام يوللايمەن. ھەممىڭلارغا، ھەممىڭلار ئاللاغا ئامانەت بولۇڭلار. خوش. رەھمەت.